بقدامنت نزي مدرخ زي زدالهم أكلات إننا مقربا يبون حويسة أمسجينه زي قدس حساب زي أكلته كمجموريو كمودو أنا كودو قسمه وعلى يمسي ودو قسمه وعلى عندي أبكلتش حن عصرت حمشان أمة مرت أنت مسرت كله بتيزلوا بوليسين استراتيجين بنصر مس أبزي خبابي زلوا هزبتات كمين لان برزبل أفتناي مجمع ياخد مسرت كلنا نمرت أبوردون دوكمنتنا تححيزنا خنا قرب سلازلنا مس حزب إرترا مس حزب أجو مس حزب عفار إننا خلوت أقسماويان إنا بحالتي نخطط له زقبنا بنصر إنا قريبنا نمرت أبورد تشودنا اللون نسي مثلاً كسب حزب مرز أبورد جوا حتيتنا يوون كمل سلنا كألن بزعها زي خمرنا هنجبر نيرنا ناي بوليتيكا تمقال دي يوزديك قالنا له سو نهزب كحد قوس لزدله إذا حساب زي قدوس حساب كم جميرنا ودبنا كم ودب زم دوزي مس شعبيا كيكونه مس حزب إرترا كب عنتو ببوليس درجة قريصنا نمرت أبوردون سندنا زيتنا لسلا زغنة كمودة بينا ندقفون مالي معناتهم أوزي مس شعبيات عمره زبل زغرب أكلون سلا زيرهم مس بإرتراز بسلا زلوا مالتي زي خوينو نحنا بخمينا ندقفون زبل كاب ودمنا زلوا مركز هزبي نزل علماو يقتصل نزل علماو يقتصل حربينو إذا هزب زوي زخنا حيلي كافت فترة وصع زخنا زتودب حيلي نزه هزب زوي نقص إنه تخرج قص يخود بزلون بر نزه هزب زوي زفرس زخنا حيلي خم الدبي يقولون من قصات نمتى مسرته أقسمين مسرت من قصتنا هون النبل كمتي زتونو تنازلوا حيلتات هزب خنص النت كيكونس هزبتات كلامعو هزبتات حدنتهم كسمر هزبتات كافت زلوا ناي دنقرنا معمم كافت زلوا ناي إيكونومي ربحة زي نهلو كون زي متكام زي مفلات سلزخانة كم يجيرهم زم هزب زيهم حبيرهم ينور زبل نصور زخانة بوليسين استراتيجين حزنا نقال سلو وعلى سلزخانة إذا وعلى زي ودمنا نصيرون ناي قال سنسرت أقميتون كاب بيبيز فولتو مرز أبورد فولتو منصر زحزنا له متكل سلزخانة حزون زي كابانا قديمكم كفتن إحنا معنا زحزنا زلوا شخال الله كابانا قديمكم ولا وقولناهم كوينا تقالسنا لنت مثلا نزق الداي زي كم كاتاليست كوينكم نت بداي نسو بدم بخو جهرن نب زلعل بركبت سحب زجوركم دما لعل مسجانا يجبأكم أبز خير زي كن حزوز جبأنا جنني كن حزوز جبأنا إني حدا على من صنعت أي بحرن أمن تايكون أنا نريوز لنا زبلجن سين سبب زخنا يكمل راح زلوا زود دايزي حزنا نحن استنتنا يوم مالسكم يخونكم نجرجن كل اللي ويلي حل في صغير وزين تزي غيرنا توم قبل علي سمين يكون قبل على قسماويان حزون تمساسال زخنا ناي مسناتن ناي مقدالن سرح الصرح حيلتات نعاتهم تاينا خنا قبلهم انت عارف ماشينري شنا حزنا زندينا نزق دايزي مس عالمك بخمي ترابينا نخدلنا زبل مرأي كدلنا أي مالتي تخلي حزون أبقى أي بحري ربح على الناس بلا وجنات مزحزني تكوس بوليتيكاون تتحيزو انت عايز جبر زلوا نحنا خنت حنجبر نخل زبلونا وذي كرر أكل الله أوذي تزي ترأيو ببلان تزي تمرحو ناي دبلوماسي وقعزنا بزملك عزين تزي كيدنا يو مسمنت راحنا مس بي بي راحنا لا تمزلنا مسيل زرقنا زلوا مستم ني بي بي نوانا زلقهم بي بي نوانا زلقهم حيلتات أي بحري ناي منزع بقعة لنا له منزعنا بدبلوماسي نوانا ناي متاون نحنا ناي مقبار انتخو الله خانت خمائي تخونا خمائي زبل كرأ أكخل الله سلازي دل خايط راح تزيد دل خايط جبتاي تخيل سلازي أوزي كم ودب نصرت بزلوا ملكوعن مرحيو إلنا أنا نأمن
ምክንያቱም ሕዚ بحلف حزب أبزي كونتكست أبزنا حزي كارنت ناي بوليتيكا قداي زني أقرن أفريقيا على ما وتصادفوا وكلنا طورنة النهائي ومنا وكلنا طورنة حزب زموز أكلت نعنا كم زي لخاخمنا انتاي نينا زبل تذكر بيت موتيو نز قداي زي كمرح زل أكل ناي قلت النت كلنا كل الله مونغنا تقال سمر نحكينه أمونغنا زلوا قلت النت والثاني زبل حساب لنا قصيلت صمدون وسبسب النوتن زملكاتي او زي بدم خرق زغبو حزي صمدو نبوزحات زناي حزي صمدو زبحال نبوزحات نا كونفيوجن زاتو ጉዳይ ኮይኑ ገሊኦም ድማ ካሊ ትርጉም እናሃውን ዝኸድዎ ካይድ ኣሎ እንታይ እንተን ወሰንቲ ነጥብታት ሕዚ ጽምዶም ዝምልከት ምስ መይና ንጸምድ ዘለና ዝብልኮ በዋኑ እኮ ኣዊና እምበር በውዕል ፕሪቶሪያ እኮ ምስ ፌደራል መንግስቲ ጽምዶ ነና እዩ ጽምዶ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ካኮ ዶክተር አብይ እኮ የምጀመርዎ ሕዚ ንምንታይ ይሓድግዎ ንሕና ህዝብን ህዝቢ ክንብል ከለና ስለዚህ ጽምዶ ዙይ መጀመሪያ ንሕና ጽምዶ ምስ ኩሎም ነና እዩ ዝተፈታሕናዮ ጽምዶ የለን ምክንያቱም ህዝብን ህዝቢ ምስ ኤርትራ ያህልወና ንብለና ምስ ኢትዮጵያን ምስ መንግስቲ ኢትዮጵያን እውን እኒሄና ውዕል ፕሪቶሪያ ነገር ግን መሬትና ዓዲጉና ህዝብና ናቦተኡ መልሶ ይኸኣለን እዚ ክንትግብር ታይና ክንገብር ዘለና ናብ ዝብል ይወስደና ዘሎ ማለት እዩ ሶ ከመይ ጌርና ማለት ዞም ጽምዶታት እዚኣቶም ናብ ረብሓና ምቕያር ምሰይኖም ይሰልጠና እዩ ጉዳይ ምስ ፌደራል መንግስቲ ይሰልጠና ምስ ካልኦት ክሕግዙና ዝኽእሉ ፌደራል መንግስትና ዓና ከምቲ ፀዊዑ ዘጨፍጨፈና ባይዘወይ ሓንቲ ብጣዕሚ ዓንቶ ዝቐረበት ሓንቲ ጽቡቕቲ ነጥቢ ክትረአ ዘለዋ ሻዕብያ ዝፈጸሞ ጆኖሳይድ ንጎኒ ተገዲፉ ጽምዶ ዝበሃል ዘሎ ከም ዘሎ ጌርካ ዝስራሕ ናሬሽን ፌልድ ናሬሽን እዩ ምክንያቱም ሓውካ እውን እኮ እንድሕር ቀቲልኳ እንተቐቲልካዮ ናይ ሕዋት ዕርቂ እኮ ይግበር እዩ ዋላ ብትግራይ ውሽጢ ዋላ ብኣምሓራ ውሽጢ ዋላ ብኤርትራ ውሽጢ ዋላ ኣብ ድላይ ካብ ኦሮሞ ውሽጢ ኣባጋዳ እኮ ቤተሰብ እንድሕር ተባኢሶም ቤተሰብ እንተቐቲሉ ዕርቂ ቤተሰብ እኮ ይፍፀም እዩ ስለዚ ተቃቲልኩም ኢኹም ተወናጅልኩም ኢኹም ሞ ተመሊስኩም ኣሕዋተይ ትኾኑ ዝብል ናሬሽን ፌልድ ተሲስ እዩ ኣይሰርሕን ቅቡልነት ዘይብሉን ማለት እዩ ሶ ከመይ ግዛትና ነውሕስ ከመይ ጌርና ህዝብና ንመልስ ናብ ዝብል ድማ ተን ናይ መጨረሻ ኢንትሪ ፖይንት እየገልጸ ክኸይድ ሓንቲ ህዝቢ ኣምሓራ ይኹን ህዝቢ ኤርትራ እና ትግራይ ነናይ ባዕሎም ዕላማ ስለ ዘለዎም ነናይ ባዕሎም ዕላማ ዘለዎም ሓይልታት ድማ ክሰምሮ ይኽእሉን ዝብል ዘቕርብዎ ሓሳብ ኣሎ እዚ ብጣዕሚ ዝተጋገየ ሓሳብ እዩ ንሕና ኣብ ናይ ኢንተረስት ናይ ህዝቢ ኤርትራ ንሕና ኣክሱማውያን ከም ሃገረ ኣክሱም ክንምስርት ከለና ተሰሊጡ ሃገረ ትግራይ ናይ መጀመርያ ስትራቴጂና ሂብናዮም ኢና እሱ ምስኣቶም እዩ ዝኒሄ ተሰሊጡ እንተዘይሰሊጡ ድማ ሃገረ ኣክሱማይ ባዕሉ ግን እናተባርዐ ይኸድ ኣሎ ክምስረት እዩ እዚ እቲ መውፅኢ ሶ እዚ ክኾን እንተኮይኑ እንታይ ኢኻ ትገብር ዘለካ እዩ እዞም ኣብዚ ፀገም እዚ ወዲቖም ዘለዉ ህዝብታት ናይ ምትሕብባር ስራሕ እዩ ክኸውን ማለት እዩ ናይ ምትሕብባር ስራሕ ድማ ሓንቲ ነጥቢ እንታይ እያ ተጀሚራ ዘላ ጉዳይ ናብ ዝለዓለ ብርኪ ምብፃሕ እያ ምክንያቱ እዚኣታ ኢንትሪ ፖይንት ውዕሊ ፕሪቶሪያ ተፈፀመልናን ተመሊሱ ክወረናን ክወግአናን ይደሊ ይመፅእ ኣሎ ኢንቴንሽንስ ኤንድ ሪፍሌክሽንስ እኒው ፕሮፓጋንዳስ እኒው እቶም ናይ መጀመርያ ዝነበሩ ናይ ኤርሊ ናይ ጆኖሳይዳል ፕሪ ጆኖሳይድ ዝነበሩ ፕሮፓጋንዳ ብምልኦም እቶም ኢንቴንሽንስ ሪፍሌክት ይግበሩ ኣለዉ ሶ ንዚ እንታይ ኢና ክንገብር ዘለና ዝብል መዋፅእ ምንዳይ ድማ ወሳኒ እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ ኣብዚ ህዝባዊ ቅቡልነት ክህልዎ ምግባር ወሳኒ እዩ ብክልቲኡ ጥራሕ ኣይኮነን ህዝቢ ኣምሓራ እውን ኣብዚ ጉዳይ እዚ ትዘሎ ፀገም ናይ ኢትዮጵያ ዝኒአ መንግስቲ ንህዝቢ ኣምሓራ እውን ኣይጠቅምን ንህዝቢ ኦሮሞ እውን ኣይጠቅምን ዋላ ክለልካ ንህዝቢ ኦሮሞ እውን ኣይጠቅምን ንህዝቢ ትግራይ ኣይጠቅምን ንህዝቢ ዓፋር እውን ኣይጠቅምን ስለዚ በታታናይ ዝኾነ ስርዓት እንድሕር ኮይኑ ድማ ወይ ክእለ እዩ ዘለዎ ወይ ድማ ናብ ስርዓት ክመፅእ ኣለዎ ባዕሉ ኣብቲ ውዕሊ ፕሪቶሪያ እውን ብግልፂ ተቐሚጡ እዩ ሶ ናብ ስርዓት ክመፅእ ይከኣለን ናብ ስርዓት ክመፅእ ዘይከኣለ ምእላይ መሰረታዊ ነጥቢ እዩ ንህዝቢ ኤርትራ ድማ ምስ ህዝቢ ኤርትራ ድማ እንተኾነ መራሕቲ እውን ይዋሕልሉ ዋሕሊሎም ዝነበረ ፀገም ኣትሪፍካ ንሓባርና ዝመፅእ ዘሎ ፀገም ብሓባር ቃሊስካ ነቲ ኣብዛ ሰሜን ፍጠር ዝኽእል ሃገር ኣክሱማይ ኣብ ምትሕባር ናይ ባዕሎም ኣስተዋፅኦ ክገብሩ ኣለዎም ዝብል እምነት ኣለኒ መጨረሻ ትካላዊ ንገሮ ሕዚ መን እዩ ዝመርሖ እዚ ትካላዊ ይኹን ምክንያቱም
ውድባት እዚ ጉዳይ እዚ ማለት ከም ውድብ ትዝበልክዎ ከም ዘለዎ ኮይኑ ግን እዚ ትካላዊ ብምግባር ክምራሕ ክኽእል ዘሎ ክሰጋገር ክኽእል ዘሎ ትካላዊ ተገይሩ እንተስ ነፃ ማሕበራት ይሓዝዎ እንተስ ኣክቲቪስት ይሓዝዎ ግን ትካላዊ ተገይሩ ክምራሕ ክኽእል ኣሎ ምክንያቱም እዚ ባዕሉ ዝተሓዋወሰ መንገዲ ፅባሕ ኣብ ናይ ፅባሕ መረፃ ባዕሉ ኩሉ ነናይ ባዕሉ ሒዙ ይቀርብ ንኣብነት ንሕና ፕሮግራምና ሒዝና ቀሪብና ኣለና ናብዚ ጉዳይ እዚ ፕሮግራምና ሒዝና ኢና ንቀርብ ፅባሕ ነዚ ጉዳይ እዚ ዝኸውን ፕሮግራም ስለዚ ትካላዊ ኮይኑ ክመርሕኦ ዝኽእላ ኣካላት ይሃልዎ ዝብል እዩ እዚ ግን ተወሳኺ ነዚ ከም ዓብዪ መድረክ ሒዝካ ኣብ ኢንተርናሽናል ዲፕሎማሲ ምስቲ ዓንቶ ዘቐመጥክዎ ዓለማዊ ኣንፈት ኢንተርናሽናል ዲፕሎማሲ ክስርሐሉ ይገበር ንማልዩ የቕኒየለይ የቐኒየለይ ኣማኑኤል ግርማ ይበሃል ካብ ውድብ ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ወኪለ መፅእ ዘለኹ እቲ መድረክ ዘዳለኹም ብፃይ ኪዳነ እውን ከመስግን ይደሊ ምክንያቱ እቲ ቀንዲ መቃለሲ ኣጀንዳና ስለ ዝኾነ ቅድም ይለዓል ነይሩ ምስ በዓል ዓድዋ ተታሒዙ እንወይ ንዓና እንተጋሩ ናይ በዓል ዓድዋ ቀለስቲ ዋላት ኮና ዘይተኸንበተ ዓወት ዓድዋ ምዃኑ እዩ ኣብ ገለ ሚድያ እውን ገለ ኣሕዋትና ከልዕልዎ ይርኢ ንመጀመርያ ግዜ ፃዕዳ ተሰዓረሉ እዚ ናሬቲቭ እውን ትኽክል ከም ዘይኮነ ምክንያቱ ፃዕዳ ተጋሩን ኤርትራውያን ብሓባር መኪቶም ኣብ ጉራዕ ኣብ ሰሓጢት ኣብ ጉንደት ዘሸነፍናሉ እምበር ናይ መጀመርያ ፃዕዳ ተሰዓረሉ ኣብ ዓድዋም ከም ዘይኮነ እዚ እውን ካብተን ፀሃያይ ናይ ሸዋውያን ምዃነን እውን ብዘጋጣሚ ክትግንዘቡ ንምባል እዩ ከምቲ ብፃይ ኪዳነ ዘልዕልካዮ ኣብቲ ናይ ጉባኤና ንሕና ከም ውድብ ርክብ ህዝብታት ሰሜን ኖት ኦንሊ ኤርትራ ዓፋር ኣምሓራ ካልኦት ህዝብታት እውን ኣገዳሲ ምዃን ምስ ናይ ዘለና ጂኦ ፖለቲካል ኢንተረስት ብዝብል ዝወሰናዮ ምንባር እዩ ቀፂልና እውን ከም መበገሲ ጌርና ዘቕረብናዮ መፅናዕታዊ ፅሑፍ ነይሩ እሱ ዝርዝር ምግባር ምስ ዘለና ግዜ እኳ ዘይበለ ተወሰነ ንምጥቃስ ዝኣክል ኣብ መጀመርያ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራን ኣብ ክልተ ዓዲ ብሽርሒ ሸዋውያንና ጥልያን ዝተኸፈለ ህዝቢ እምበር ሓደ ህዝቢ ኢልና ኢና ንኣምን ስለዚ ህዝቢ ኣብ ታሪክ ብኢትዮጵያ ዝነበረ ትግራዋይ ኣብ ትሕቲ ሸዋ መሪር ዝኾነ ብሄራዊ ጭቆና ዝነበረ እቲ ባሕሪ ተሻጊሩ ዝነበረ ሓውና ህዝቢ ኤርትራ ድማ ኣብ ትሕቲ ጥልያን እንግሊዝን ኣብ ከቢድ መሪር ዝኾነ ጭቆና ምንባሩ ታሪክ ዝዝክሮ እዩ ድሕሪ እዚ መሪር ጭቆና እውን ብሓባር ኮይኖም ብስምረት ተቃሊሶም እቶም ሸዋውያን እውን ነቶም ደርባውያን ገዛእቲ እውን ዝሰዓርሉ ናይ ከፍታ ግዜ ምንባሩ ክልቲኦም ዋላ ዳ ይሰዓሩ እምበር ድሓረፍቲ ናይ መጨረሻ እቲ ወፅዓ ዝመረሮም ህዝብታት ኤርትራ ንሓዋር ዝብልዎ መዋፆ ነፃን ላዕላዊትን ሃገር ምምስራት ተሳኺዑሎም እዩ እዚ በዚ ወገን ዝነበርና ተጋሩ ግን እታ ዝነበረት ኦፖርቹኒቲ ከይተጠቐምና መሊስና ናፍታ ጫማ ሸዋውያን ከድና ዕድልና ብምምካንና ህዝቡ ንዳግማይ ፅንተት ከም ተቃ ቀፂላ ማለት እዩ ብሰንክሳ ድማ ፍላይ ኣብ ኣዲስ ኣበባ ዝነበሩ ዓበይቲ መራሕትና ተኸተልዎ ኣብ ልዕሊ ኤርትራ ናይ ውጭ ፖሊሶም እውን ተሳሓተ ነይሩ ምባል ዝከኣለሉ ኣሎ ንኣብነት ሓደ እታ ዝሑል ኩናት ኣብ መንጎ ህዝብታት ተረኽ ናይ ጣልያንና ናይ ሸዋ ክትቅፅል ዘኽኣለሉ ኩናት ነይሩ ካልኣይ እታ ውዕሊ ኣልጀርስ እውን ንመፃእቲ ፍንጀር ፈንጂ ምዕልቦ ከይተገበረላ ምሕላፋ እውን እዚ እታ ኩዕሾ ናብ ትግራይ ተደረበትሉ ኣጋጣሚ እውን ኣሎ ስለዚ ዘን መበገሲ እዚአን ናቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር ዝነበረ ቁጠባዊ ማዕቐብ መንስያት ኤርትራ ተሳሓተ ኣብ ርእሲ ሓዎም ህዝቢ ትግራይ ክህሉ ቂምን ፅልን ክህልዎም እውን ዘግበረ ኩነት ክፍጠር ኣጋጣሚ ፈጢሩ ሶፍታ ክልተ ዝብሎ ብታሪክ ዝተኣሳሰር ሓው ካብ ሓውካ ፅበዮ ዘይትኽእል ንብሎ መንግስቲ ኢትዮጵያ ከም ዝኾነ ክስመረሉ ክኽእል ኣለዎ ነገር ግን እቲ ዝነበረ ፀገም እውን ዲናይ ኣይገበርናዮን እዩ እቲ ፀገም ህዝብና
كالي دحرو وعلى بريتوريا إن ويبزهر الدوز قبلنا منجستي إثيوبيا منجستي إيرتران كنا ولا دريبلنا منجستي إثيوبيا كنا يبعلنا منجستي نحنا نقوله أكلت فيدريشن زخنا حزب تاتينا هذا دحرو وعلى بريتوريا زلوا أقد أم تذكر أيوة بوجن إيرترا أتزحلفه يأكل ولا تسجمين برنبر دحرزي تقرأي 360 ديجري عزوان كبانة يهلو كان أتسجمكم تسجمنا أيوه نوز خوون ناي سلام سقوم تتاتون يوصل له بوجن إيرترا بوجن إثيوبيا هذا أبدوبنا معرام زلوا شفت ستيل كتير الله تي قلع عقمي كيرا خبز زيوس أرجعيان أم معرام تقرأي زلوا ستيل يقتلوا والله أتسلمت زلوا هزمنا وين تايقت ملوا ردي بغض النت مريت قرأت ملسن 4% مريتنا وعلى بريتوريا نشي من على الله أبي الله على بريتوريا تخكل الله ديو وعلى بريتوريا سلازي بمنجستي إثيوبيا هذا تدوب أمونغ إيرتران أمونغ إثيوبيا زنبرة دو ناي محلاو عبية حلافنت ناي منجستي إثيوبيا السجدي فوتيو مهنياتو أمونغ ستات إيرتران أمونغ ستات تجراين دماوز خونه نتنولع له دحرز حبيرون كنوري يقولوا دمنة اللوم كتاف يوم زبل قمت تدوب قد يفوزيو إرترانا حواتنا بزي لبيمو كم تمنقسي إثيوبيا زي تتصبي زخون زي كونس اتزحالة فسحتات يأخلنا مسعي كنقمت لنا مسعي خنرق لنا يلوم السوون كم تمنقسي إثيوبيا زمني لنا يقورون بإثيوبيا بتقرأي بركز نبرون كم تزجلت مزحدي كذي نعنورر بحر نمس نقوله نو نوتوسخي دماغ زخون خينات أيناتن زي أجندة نكون نحنا بحري معرب تقرأيو نحنا بحري زي تملسو خوابتاتني نحنا بحري زي تخحسه بزحت أجمع زلوا رينتجريت كقبرو لزدلي أو تروما زلوا حزبنا له مجمرة سينا نملس السي أجندة نايلهم زي عبي نفتز بس حزلوا بالرخان بس contribution يرويلنا أنا أمن قالي حزي كم تري وصلهم أو عفار الله عطوا حيلي معرب تقرأي له زعتك كذا زبال أوكي عطوا تقرأي نخوا دا عتكن سنكن دا عربكا أزيديو على بريتوريا خاطر برزخل أرميجاز وصل له بوانا نتون بقولوا على برلمانوتيو حزب إيرتراون لا لون حزب إيرترا يخبرن زي أكل إثيوبيا أي زبل نتقارون بتوسخي كتفوقكم زبل كافت زحلفة زفترلنا جونوسايد كي تتعاسى حزون زحنا سلازي زيوم وسيلكم اتقندي تساقم نهزب تقراي كخوبون زخيل كاب إيرترا زمسديو ويس كاب إثيوبيا زي ترى بوليتيكا نعم زي كونه ترى سب كملو سو زقباي تالي أبزخ دنا زقبو إنوي هزب تقراي زينا قصة دم اللو ولا بإيرترا هون روحش دم يزلنا تمالي زبزح شاف دينا ينقورا نجرجن مزاي أبدا منة يتنبرن أو قصلة يتنبرن مزاخنا انفتل لنا سلا مزاي كنوقع لنا يلو نسلام تقول قربنت بتعمي كمسجز قباي زيك هذا بسال محاور السب كركب زخل مخانيو نجرجن إحنا خنبايتنا ونحدث العلنا يوم رفع حزبات إيرتران تجراين أو إيكونومياوي أم محاوراونا بوليتيكاوي زلوا رفحات له هذا نزاد قدام من قصقاسين نايقول بس الرحتنيان فري لكل خليل ناقم جيمنا نحاول عدقاون كل خل simple example كقول لكم أفتدوا بزلوا هزبين مثالي زلام بسا قد متيس عند حرتيس عن كمين يرى ملعلي كان حزي تفتخوا بزنورة أبدفع خوينو كي يحرس مريت يقولون كي ينقد تعاتبه أوكي نحاول عدقا خيلون أما ستقلوا زبها لله 3 كيلومتر بزلام بس عدقا عندها اللي ناي برلين وول تعاسيو 4 كيلومتر بقولان بنتنين 4 كيلومتر كيد عدا غاز غور الله سلازم ايكونومي زلو ربحه اسمر ايون يكاليو قال حواتنا ون زلعلو ነገር ስለዘሎ ፍቲ فيشال ميديا ካሊ حبراو وفري اب ጽርግያ መንገድ ባቡሩን ኩሉ ኣብ ቁጠባው ዘሎ ረብሓ ኣብ አውሮፓ ኮይኖም ድንበር ዘይብሉ ባቡር እንዳተሳፈሩ ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ወይ ኣብ ትግራይን ባቡር ኩሉ ጽርግያ ኩሉ ክትብል ከላ ከምጌ ጋዝ ቁጥሩ ወሰባት ኣሎ ስለዚህ ሰላም ዘህዝ ዘሎ ርክብ ህዝብታት ኣብ ቁጠባዊ
أبناء بروجكت ساعات عبيت إندستري لمعات كتمان عبي تواصل له وين أنا نوصل كالي أما حوارا وربحة زلاق سلام من عرق الهزبتات كفتر عبي ربحة له وزيرك بزي أما عقا موك الله وصلت أنا دعامات ميكاود هذا عنيت كالتشر لنا زياتهم أما عقا أبوون عبي انتني فترين نانول كاو وطرن جيتشتن كنكي سلاماوي محاورا وركبات بتعمل زي حزن أو زلام بسان أفتي كوابي زلام بس هذول الهزبتات حونة الله حوبو حتنون دا تقبره بمعدي ملكت اوكي كابز خف محوراو قوس يلن سلازي ام محوراوي تهزبن هزبو اوزل رك افت مريز زلو كون ريل نافت ميديا افت سوشال ميديا زي كونه افت مريز زلو نايتم هزبتا ديليت ري وسكي سلازي ام محوراو ركبن عبي انت كم تزخلو كاو سباو حاجزون معناتو ገለገለ ጊዜ ድንበር ተሻጊሩ ወራራት ይመጽና ያንበጣ ወራር ኮን ይኸል ተላባደ ሕማም ኮን በሐደት ምክተሉ ነገሩን ክፍጠር ይኸል anyway حزي بوليتيكا فلالاي ولا يحلوهم تم إيرتراويان حواتنا قدم يلوم ناي تسقم هزب تقراي تسقم ناي يلوم بيحجزوا نيرهم أفتسوا أو حجز حزقن بأنصار دما تزجوروا وزلهم صمدو تزجبر زلوا ركب جيجا يولو نقدر جن إتصمدو تجمروا بعلتهم كم مخنياتو تزجبر زنورة سوا أو حاجز نمت أي ركبات هزب تقراين هزب إيرتراني تأكم بزبي اليوم تزجوروا نيرهم كلام ناي موداتا بوليتيكا وربحة هذا سمور زي الناوت محزنة هزبتات كفتر يقبر معناته ولا منقستات يهلو أمونغوتهم هزبتات زلو ركب سمور كونستنتلي خون وني يقبري أفتزوا أقراو تلواخ فتر زخل تسعنا فتار هزب خون وني يقبري أمر رجع بوليتيكا وترن قونست هاتن قرن أفريقيا وسنا مينا خلوهم تهم هزبتات وني يقبري تركب هالي حبراو بدهوتات كفتر زخل وداون كل يخل كاكل تيتواز أنا أبند ناشماقلن عبيت عدن ناي مهراتن دياسبوران ودا بيفتر اتركب تحليو لازم زركب زي اب دوبز فتر غونتي اب حرشا مريت اب حفتو تفطرو زغاتم غونتي خالي زخلو ودابታት ናይ ምፍጣር ዓመውን ኣሎ ካሊ ሓበራውን ዘባውን ዓላማ ለኻው ዝኾነ ገበናት ምክልኻል ወይ ጣሙ ካው ምንካይ ሓበራው ናይ ህልውና እታዋን አጀንዳና እዚያ ናይ ህልውና ሓደጋ ንምቕናስ እውን ናይ ሓባር ቃልሲ ንኸምጽውን ይገብር ሕዚ ትቃንዲ ታርጌት ትግራይ ዘይኮነስ ኤርትራ ብመንግስቲ ኢትዮጵያ እዩ ኣብዚን ክርድዎ ዘሎ ኤርትራውያን ሓዋትና ልዕሊ ትግራይ ማኸልተ ማራጭ ኣለዋ እዩ ብኽልኡ ትድለላ ኢትዮጵያ መንግስቲ እውን ይደልያ ምክንያቱ ንኤርትራ ክትሕግዞ ክትጥፍአሉ ስለዚ ትመንቀል ኩሉ ጸገማት ግን መንግስቲ ኢትዮጵያ ኢልና ኢና ንኣምን ምክንያቱ ሓደ ኣብ ትግራይ ዝተበታተኸት ትግራይ ክርእ ባህገለዎ መንግስቲ ኢትዮጵያ ንምፍጣር ዓባይ ኦሮሚያ ጸገም ዝኸውን ካብ ትግራይ ዝግገስ ዝብል እንትኑን ኣለዎ ስለዚ ትግራይ በሓይሊ ሰጥለጥ ኣቢልካ ክትግዛእ ኣለዋ ዝብል ባህጊ ናይ ህላዋ ቃልሲ ከም ዘለና ዘርእዩ ኣብ ኤርትራ ድማ ሓደ ላላውነት ኤርትራ ኣይቅበልን ካል ኢትዮጵያ እምበር ናይ ባሕሪ ጉዳይ ጥራሕም ዘይኮነስ ኣብይ ኣሕመድ ዝደልዮ ኤርትራ ዘምለሰ ጀግና ክበሃል ኣብ ታሪክ ክውደስ እዩ ስለዚ እዚ ኩሉ ጸገማት ዝገብር ዘሎ ህዝቢ ኤርትራ ኣይኮነ ህዝቢ ትግራይ ኣይኮነ ስለዚ ትቀንዲ መፍትሒ ኸውን ዝኽእል ናብዚ ጎንፅውን ዝወስድንላ ዘሎ መንግስቲ ትግራይ እተን ኣብ ትግራይ ዝደልየን ዘለዋ ተሰሓተ ግምታት ተጋሩ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዎም ክርድዎ ዝግብኦ እዩ ሓደ ውዕሊ ፕሪቶሪያ ይተግብር እቲ መሬት ይመለስ ምስ ትግራይ ዘጓንፅ ነገር የብሉ ካልኣይ ኣብ ኤርትራ ተኸቲልዎ ዘሎ ኤርትራ ኣካል ኢትዮጵያ እያ ኢሉ ባሕሪ ድማ ብሓይሊ ክወስድ እየ ዝብሎ ዘሎ ተሓሳስባ እውን ገዲፉ ናይ ዓለም ኣቀፍ ናይ ንግዳዊ ሕጊ ብምኽባር ባሕሪ ጥቀመሉ ኣጋጣሚ እውን ክጥቀም ይግባእ የመስግን ቴንኪዩ እሺ የቀኒየለይ ብጣዕሚ እየ ዘመስግን ብፍላይ ነዙ መድረኽ እዚ ኣብዙ ታሪኻዊት መዓልቲ ዓወት ዓድዋ ነዚ መድረኽ እዚ ምድላውኩም ከምኡ ድማ ሚድያታት ትግራይ ኣብዝ ታሪኻዊ መዓልቲ ዓድኹምን ወገንኩምን ህዝብኩምን ከመይ እዩ ዘሎ ምንታይ ኩነታት ኣለና ኢልኩም ንኽትዘግቡን ናብ ህዝብኩም ንኽትሕልፉ ምምፃእኹም ተሓጓሰይ ወሰን የብሉን ብጣዕሚ እየ ዘመስግን ከምኡ እዩ ክኸውን ዘለዎ ድማ ቅፅለ ኣቢለ ወፃዓታት ከመይ ክንከይድ ኣለና ብዝብል ጸላእትና ተጋሩ ከመይ እንታይ ኢና ኮይና ተጋሩ
ጸላእትና ንመን እዮም ኢልና ዘይምፍላጥና ታሪኽ ኣለና እዩ ተጋሩ ኤርትራውያን ምትመሳሳሊ ማለት እዩ ታሪኽና ግን ብጸጋ ተቐቢልና ናብ ረብሓና ኣብ ምቕያር ናይ ተጋሩ ጸገም እዩ ጸገምና እዚ ድማ ዝወለደ እዚ ሓይሉ ታሪኹ ክስንድ ናብ ረብሕኡ ቀይሩ ትግራይ ተባሃጊት ትግራይ ክምስርት ካብዚ ኣብዚ ዘሎ ምሁር ካብዚ ዘለው ተናሓናሕቲ ውድባት ዓብዪ ተስፋ ኣለኒ ቅፅለ ኣቢለ ምሕዝነት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ጸላእትና ንኸይንስማዕማዕ እዮም ተስማዕሚዖምልና እምበር ሓደ ብሄር እዩ ሓደ ቋንቋ ሓደ ኣካል ሓደ ኢና ነርና ዝፈላለየና ነገር ምንም የለይ ጸላእትና ግን እንታይ ገይሮም ብናይ ባዕልና ተርጎምቲ ገይሮም ክንጠፍእ ከመየ ዝበሃል ስውአን ወይ ብሓኽላ ዝበሃል ማለት እዩ ብሓኽላ ብባዕልና ብናይ ባዕልና ተርጎምቲ ተጋሩ ወይም ድማ ተዳኣኽቲ ካብ ቀደም ነይሮም እዮም እዚኣቶም ግን መምሃራይ ሓሳብ ብዘይመሃብና ስጋዕ ሕዚ ኣብ ዕንክሊል ነበር ኣለና ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ነገዛ ባዕለይ ኣብቲ ቃልሲ እውን ስለ ዝነበርኩ ኣብ ሓደ ጉድጓድ ንሓደ ዕላማ ንሓደ ወፅዓ ንሓደ መንነት ዋጋ ዝኸፈለ ህዝቢ እዩ ስለዚ ብሓደ ታንኪ ተረጊፁ እዩ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራስ ብታንኪ ረጊፆምና እዮም ኢትዮጵያውያን እዛና ኣምና እንብላ ንሕና ንፈልጣ እሳ ዘይትፈልጠና ሃገር ኩሉ ግዜ እንዳተቐጥቀጥና ታሪኽና ይወስዱ ጅግንነትና ይወስዱ ከም ሰብ ዘይቆጥሩና ስለዚ ባህጊ ብልጽግና ብፍላይ ናየያታቶም ታሪኽ ሒዞም መፅኦም ብዝተዓፃፀፈ ከተግብሩ ድቃሲ ኢኖም ኣለዉ ንዓና መሬትና እምበሪ ባሕሪ መሬት ትግራይ መሬት ኤርትራ ባሕሪ እዮም ዝደልዩ እምበር ሰው ኣይደልዩ ወይ እዚ ክፈልጥ ኣለዎ ወለዶ ትግራይ ወለዶ ኤርትራ እውን እዚ ክፈልጥ ኣለዎ ክስመረሉ ዘለዎ እንታይ ኢና ካባያታትና እንታይ ወሪስና ኢና ጅግንነት ኣሎ ባህል ኣሎ ትሴት ከም ዘለዎ ኣሎ ትጅግንነት ኣሎ ትህዝብ ኣሎ እንታይ ክንገብር ኣለና ኢልና ክነስምረሉ ዝግባእ ናብ ውሉድ ወለዶ ክሓልፍ ዘለዎ ሰላም እምበር ጥይት ኣይኮነን ንሶም ናቶም ጥይት ጸበል ናይ ኤርትራ ጥይት ቀታሎ ገይሮም ንንሕድሕድና ከበኣሱና ዝደልዩ እዚ በታቲንካ ነፃፂልካ ምቕታል ነፃፂልካ ምብራስ ዝበሃል ብደንብ ጌርና ነቂሕና ክንቃለሶ ኣለና ብተወሳኺ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራን ብዝበለፀ ብፆት ኣለዎ ክገልፅዎ እዮም ብሓደ ኣካል ብሓደ ዕላማ ተሰዊእና ናጽነትና ዝረኸብና ህዝቢ ኢና ስለዚ ታሪኽና ጥፊኦም የግዳድ ኣስ ኣብ ቀይሕ ባሕሪ ኣባገዳ ዝበሃል ናይ ባዕሎም በዓል ከውዕሉ እዚ መፅበዓ ኣትዮም ኣለዉ ንዚ ብዕቱብ ክንሰርሖ ኣለና ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዘንድፍዓት ኣብ ትግራይን ኤርትራን ዝትከላ ድፍዓት ቤት ትምህርቲ መዘናግዒ መናእሰይ ፍየር ኢና ንተኽለለን በይ ድፋዕ ከም ዘይትከል ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ፀላኢ ይኹን ፈታዊ ክፈልጥ ኣለዎ ድሕሪ ሕዚ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዝትከል ድፋዕ ዝትኮስ ጥይት የለን ከም ዝበልክዎ ናይ መዘናግዒ መናእሰይ ፋብሪካ ካልእ ኢና ንተክል ኣትክልቲ ኢና ማንጎ ኢና ንተኽለሉ ድፋዕና ድፋዕ ዝነበረ ድሕሪ ሕዚ ከም ዘይትከል ፀላእትና ክፈልጡ ኣለዎም ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓደ ምዃኑ ክፈልጡ ኣለዎም ፀላእትና ከዓኒ እዚኣ ሓደ ንኸይንኸውን ዝደልይዋ ታቐንዲ ሕቆኦም ትሰውሮም ስለ ዝኾነት እያ ስለዚ ክገብጡና ነይሮም እዮም ሓደ ብምዃንና ፈሊጦም እዮም ሕዚ ዕንክሊል ዝብሉ ዘለዉ ስለዚ ኣብዚ መንእሰይ ወለዶ ክፈልጦ ዘለዎ ክስመረሉ ዘለዎ ሚድያታትና ሕውነትን ጅግንነትን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ብዕትበት ክሰርሑሉ ኣለኩም ብወና ክስራሕ ኣለዎ ታሪኽ እዩ ዝቐሪ ምንም ባንዳነት ወይ ድማ ዓድኻ ምሻጥ ምሕተት ኢኻ ምዃኑ ፈሊጥኩም ትገይርኩምዎ ዝኒኹም ኣካይዳ ብጣዕሚ ፅቡቕ እዩ ህዝቢ ኤርትራ ድማ
نزي مئة بمئة يقبل أيو قيح بحري قيح بحري قيحرا قيح دم يتخفيل له تقراوين إرتراون قيح دم تخفل له مريت يخون يبقى سنة سير تراي أخرنا أي مريت قدمه قدادم حزب إرتران حزب تقراين أوجت زرلت أجم موت بما تيتحسنها موت بما تيكحسن نساتهم عودي خوينات غيرهم نسمكم عولو حزب تقراين حزب إرتران حزب محران حزب عفارن داتنا قرنا النبر سمكم عولو دليتهم دليت زي كعني بون رئنا بفلاي مدياتات بفلاي مرحتي أنا حنحت ودبات حدا أكل كوينكم بصرفن بمعنمن زي في التحصيل واشتغل مفلات طلعتنا انت ايدهم قلنا زلولينا لك بالزقبا كسرحلن كنسرحلن لنا كل جزء عني حق هذا يعود كم نعود كعا رقت أني عود نسمينا وان يقني لي ما نستوها نعدل يمسجن زمدرخ زي زدالهم أكلات دماغ خبرن مقاسن يقبعكم منطقة قدمي وزحنا قر استزاروا أكلات سلزلو حريف ملقتاتون حريفهم سلزلو أنا بستو سنة مع غير خزارب صمد زملكت أقاطع مخينو زي ورار جنسايد مسئنبر قدمي كلتشن 10 تخلتنون من قصة تقراي أمونغو إرتران أمونغو تقراين كوم أون كم هاجر كم إثيوبيا زنورة أقامنا مفتاح بزح تعريز قبر زنور مخاني يفلتيه زي العالم بتحدى جزء تاريخه وصحتت أمونغو إرتران إثيوبيا استفدت على جيتشت بزبالة على الحزب تقراي كبيد قدعات يبص حسن زنورن كونورو بهافتون تريتون سلام سينو لزنورن العشر عامات زاكل من ليشانا عبد دفاع سفيرو يكون مع مخيط أنا آخر زقبر طرح زي كونس كأسأل سقم زسعب مخانو بعمق ترديو نمفتح سعر زقبر نيريو يكون بر زي جانا سايد الحيدي باتي حبراو نعبنا وسلطان مسمسة تستنحى وعزوت أليفو أو ناو على الربح خمسو علىها أخو لهنا نفلتينا مالتي صومن كي جبر سلطان مسحزة مسير تراز اللو جوانس فتحي له هاي الحزب تقراين مرحلة تقراين موقع استطاعوا لحد عادي من قد من مارون كلها نفلت أي مالتي سلازي كل تيام حزبات بتاريخ درجة ذات أساسورون حد حزب نيم عم كل تعجز نورو بسيرة صلاتنا استوتون حزباتهم زخر تاريخ سبع عدد من قصاصنون صرحوا حد لبي بحد تاريخاوي متأثر زنورهم حزباتهم سلازي تحذي بالسفة أو قلت تفتير أن نقع نمر رامز قبل زلهم قصاص بفولي كنتات نعوز قدس ودعوا كنتات سلازي تفترة حز جدًا ملعلو بحرياون جدًا أون كوين الله مالتي نمنتاي نخلتي أم هزوتات حبير زت فإن من نتمهلون أم زسعب كاب أكل كاب تحسسبا كاب تاريخ فحيقو نايب على أمنتات كوكر زد الحيلن زين اللون أم بحد جازودق كنا تاتو سفترة اللوان يترفز يوم حدث نور حزبي ما يزخون يكون كذا نقلت يوم حزبات اللون أم كتفهم تل على حيلي حزب استبقى سعلامان شوتون سلازي فتسنا حزون تمليش زقد استرفض بروجكت كودي إنك أصله زي حيل خاء تلوط يدلين سمرة يدلين صمد يدلين زي دليل المخنيات ثاني متأرش على مسخ جباتن نايزل العالم زفان كورس دل حيلي نحد هزوت فيه قبل علم سوات نايكل حزب خنا برزدلي مسنتي بلصقنا سلازخوني زي نحر كوينو نحنا تجارو بحتاهم مارسينا مس كلهم وجنات مس حزبهم حرايخون مس حزب إرترا كالوتو ندحر خليهم كوينهم حاضر كان كم كل خال على تعدل لنا هذي من ما مرس يبلنا مالتي سقولنا مرس طرحوا هنا يكونني حزو زي فتر زل مدن جار ربح إرتران ربح شعبيان نمرق أصطف هاي لوز جبرنا حدا بارت غير كموساد فتصوم استزاع عن تاريخ أو صحتني قال أكون شسيس فتصوم زله نعم النت توم حزين كوانا
نابل تجنا إيدهم فيهم زلوا أكلات زول علو ما قد انتهي بوليتيكا تجري سلز أو ميدا تجري سلز أو مزي كونس ناي وعلم بوليتيكا وحمق ما شفاني مسوات حزب تجري غيرهم نصهم مس مثلا تحين الموقع مسلا فمي كم تعتوا استوالها أن كافتي وأنا مثلا تحيلين قدمي تمسي ما فرنت خينام نتي نقالو سلو زلنا مسوات نخفلو نيرنا أين زولك كبرن زفان زوجنا صوم حرسة كسمتو مسوق خدقعو متعرم ناوي أمتى شوقيتهم زلوا نتي تمالي أتاو متقعتي كم لا يكونات مسار حز جوره نتي تمالي بتأميتن كأي مسكلون أتاو كونات كي تحكم ما رح يتكسر زجور وزبي أو خير من شوقت خجور جبودي زي فتصم تقبلنا زي واللي عالم ترى زي فلت كأي مسكلس ما يكونات مسار حي راح زي كونات مرحن كونات رداتني زي أكواس كي تأطل تجري كي تقوله مسجعنا وحيل خم يجرم يسلفه لعلمية حمسان قالن زي أخلاق أنا استيودك حتى من دق أمن مسدفر وخم يجرم يسلفه لعل حدا مليون هزبه مسدنا تخم يجرم يسلفه عسلاس عمت زفري هفتن زفري اللي هيك تجراين مسوات نزجبر علامة خم يجرم يسلفه حزين من تاي قومه صمد زقاوم المخنيات ربح حزب تجراين من اللي وي بارت مرات وين كان ممسع زي كونس مسمت نتي خاطق قليس كهزو خام أنا وزبل جوجينيو زي كرم لله ناي ما خاطع عقمتات نمد ما يزقبل زلون هزو جراي كام حلا يكونن هزو خير راح يزقبل زلو سلام سلست هدلي نجار يكونن أتو حيله بجنبار سليفك سلام يناز بحال نجار يلن سلذي حزون كلهنا تجارب بونا هون يزلنا تي صمدو نخونن كابزي مردا أنتو خوين مردا دلو مغاني مرخم خفاتي تردينا أنتو خوين خأسل فها بالاش خلها بهراو منت كاكحد كلها دم بمفلا إيزي كاوزي كون وص نتهزبي ناو كونفيجن نامدن قارن كنقطو يبلنان تبها زلا بهراو هلونانا كنوحس كابس انتت كندحن مزخونه أبزاو قديزيا سرب رزقنا زقبر سلفي بمولو كلنا يوعى التاريخ يتصاوتي جنبار ما فريس كونس وعل بريتوريا انتايات بل باتح جمن قصاوي من قدي جزاء تجرينا ونور بوتو إيميل سيزل إذا أخي تخون كأت تسرح الله راح زي كونس حزي جنا قد من مرت أون مريتنا وسيدنا يلا يلومنا له إذا أنا رأيت جراوي سلف زبلاشون صمدهم بقوام مالتس عبدان تزي كوينو تعنازل الله كهونا يغل زي بدا كاو ودوات زي جنبركم ودوات كبر لنا خم تجارو مالتي أبوليتيك هتجراون كم تجارو كلنا إنفولف سلاز خلنا مالتي نزي أب مصرار مس ناي بوليتيكا كيم حزم دم بزفولي حيلتها تسلفهم قلي إمبارتات ناو تجراي كن مرز إنا ناولو سرت عمره خوينا بزكاس أفضلوا سر بهراو منتهم سر بعلمهم زبون كحسول يزقبا سلفهم بوانو بزين كيوسدو كم عراري يزقبا مالتي كالي منقص تجراي حد يكفل الله عزيز مالتي قلت زخانة مرقص اسكوسد الله صمدو يدقوا فوق يلكم مرحلو كمرحلو بسنة سرعة مالتي زي مرح انت خوينا قل مقاتل تانا يتزن هنا يجونسايد حيلن نايمول والمسرح يسكا تجراي حزن كا حد قاعد توصي يتغلن كلنا ودبات حوحتون حويسكا سلفن كفلت اللون مغنياتو قرصتنا غيرهن الله وي تجزو وي ما بتاتينا 4-5 زوابتينا بارايخ غوروكم يزبل بارنس زقبل تجراي كله زموچاچو نزي عدل مفتر عاوزي كوين كا قلطف كويناتنا بتجراينا الكا صلات مغبار محفرن وردتن يمو سلازي تكالاتون بسنه سرعتن دقيفهم تحزن ناي منغو خلتي ام حزبታት راح زي كونس بسمين يهلو بدو يهلو سمينا وين بازلنا كم هزونا خندحن عليانسنا خنطناخر بوقعتن تكالاو بزخونه منقد خنمرح لنا زول ونسي زلنا ثانك يو يغني الله أنا هذه أب صمرد ملكت زارو نتلخو تي قارسز تجرايك مسرت تلو هذي إرترا ويقربتنا قارسز زللي يكون أنتم مسرتو ودعون بعلاون كنا تاتماريو سانشو عاتن قارسز مسرتو سلذي مرير بهراو تقوانا زفطرو ألسيو ناوز درجة زي كويس حقيلو أوزي تقال سخجب مرتلو أوراوتنا حجاز تفوتيرو مال قدمي تفوتيرو سلسة نحمل إتي قال سي
ንህዝቢ ኤርትራ ጥራሕ ይኮን ካን ግዛዕ ትገብር ኣብ መላእ ዓለም ዘሎ ጭቁን ህዝቢ እውን ክትሓበር ከም ዝኽእል ፕሮግራም ዘርጊሑ እዩ ተቃሊሱ ሕወሓት ኣብ ኤርትራ እቱ ካሊእ ፀገማቱ ገዲፍካ ኣብ ኤርትራ ዝነበረ ሰራዊት ናይ ደርጊ ዓቐን ዘይብሉ ነይሩ 4 ዓበይቲ እዝታት ነይሮሞ ናደው ውቃው መንጥር ስለዚህ ዝቃልሲ እዚ ኣብ ትግራይ ዝነበረ ሓደ እዚ ከምዚኣ ገይሩ ይሕብረና ነይሩ ሓደ እዚ ጥራሕ ሕዚ እንታይ ዝብል ዝኾነ ኣብዚ ሕዚ እዋን ሳላና እዮም ነፃ ወፂኦም ከምኡ ኣይኮነን ሳላና ኣይኮነን 40 ዓመት ተቃሊሱ ህዝቢ ኤርትራ እዩ ነፃ ወፂኡ እምበር ሳላና ኣይኮነን ምትሕጋዝ ተፈጢሩ ሽዑ ፅምዶ ዝብል ስም ዋላ እንተዘይተዋህቦ ሕዚ ሽሙ ወፂዎ ኣሎ ማለት ቅድሚ ሕዚ ከምዚ ነይሩ እዩ እሞ ንምንታይ ከምዚ ገይሮምና እዮም እናበልና ተኸቢብና ክንነብር ኣይግባእን ከምዚ ኣይግባእን ንሕና መፍለኽለኽ ሲእና ብድሕረናን ብቅድሚናን እናተተኮሰ ከመይ ጌርና ኢና ክንደይ ሽግር እዩ ተፈጢሩ ስለዚ ዝሓለፈ እናረገምና ካብ መዓት ኣይንወፅእን እንተተኻኢሉ ካብኡ ንላዕሊ እውን ሰፊሕ ምስ ኣፍሪቃ ምሕዝነት የድሊ እንደ ፅፍር ትኾን ዓዲ ከፊልካ ተምፅኦ ለውጢ የለን ንሪኦ ኣለና ቴክኖሎጂ ከመይ ኢሉ ሓዊ ይቃፀል ከም ዘሎ ዓበይቲ ሃገራት ናብ ፀገም ዝኣትዋ ዘለዋ ምዃነን ስለዚ ዝኾነ ዝሓለፈ መርገም እናረገምና ኣብ ኩለ ግዛይ ሰራየ ዝነበረ ኣብ ወፃእ ዘሎ ንህዝቢ ትግራይ ሓጊዙ እዩ ናይቲ ህዝቢ ፀገም ኣይኮነን ናይ ውልቀ ሰባት ፀገም ክነብር ይኽእል ግን ህዝቢ ኤርትራ ግን ደጊፉና እዩ ዝቃወሙ ሰባት ይሰምዕ እየ ኣነ ፅምዶ ዝቃወሙ ይሰምዕ እየ ንምንታይ እዮም ዘልዕሉ ይመስለኩም ገለገሊኦም እንደገና ክመፅእ እዩ ይብሉ ገለገሊኦም ከዓ ኣብ ስርቂ ተዋፈሩ ሰባት ብዙሓት ኣለዉ ኣብ ትግራይ ብዙሕ ፀገም ኣለ ህዚ ኣብ ናይ መሬት ውራ ተሸጒጦም ዘለዉ ታዋ ከምኣ ዝበለት ዕግርግር ክትቅፅል ይደልዩ ምሕዝነት ፈጢሩ እዚኦም ውልቀ ሰባት እዮም ውልቀ ሰብ ዘይርበሐሉ ስርዓት የለን ውሕዳት ውልቀ ሰባት ኣብቲ ሕማቕ ስርዓት ይርብሑ እዮም ስለዚ ምሕዝነት ምፍጣር ኣማራፂ ዘይብሉ እዩ ክተእምኖም እውን ኣይትኽእልን ፈፂምካ ከውሒ እዮም ዝኾኑ ሰብ እኮ ሓሳብ ሒዙ መእመነ ሓሳብ ሒዙ እንተመፅኡ ፅቡቕ ክትቅበሎ ትኽእል ኢኻ ናይዚኦም ግን ሓሳብ የብሎምን ምስ ህዝቢ ኤርትራ ዘፈላሊ ምክንያት ኣሎ ኢሎም እዩ ድሕሪ ወርሒ ከጥፈአካ ዝደሊ ሕዚ ከጥፈአካ ትደሊ ሕዚ ነቲ ሕዚ ዘጥፈአካ ዘሎ ዘይኮንካን ሓደ ኮይንካ ትወቅዕ ድሕሪ ወርሒ ካሊእ ትሓስብ ስለዚ ፅምዶ ዝቃወሙ ሰባት ውሕዳት ግን ኣብ ጣሻ ኣትዮም ዝቃወምዎ እምበር ኣብ ከባቢ ካብ ኢሮብ ትሒዙ ክሳብ መጨረሻ ባድመ ዘሎ ህዝቢ ከምኡ ይብል ርኢናዮ እኮ ዝሓለፈ እዋን ከመይ ገይሩ ከም ዝዓሰለት ህዝቢ ስለዚ ኣብ ፅምዶ ዘሎ ተቃውሞን ኣብ ግዛዕ ከምዚ ጌርካ ምፍላይ ይከኣል እዩ ካብኡ እቲ ናይ ፕሪቶርያ ውዕል ምስ ኣምሓራ ተገሊፁ ኢለ ኣነ ዝገድፎ ዘለኹ ኣብ ናይ ፕሪቶርያ ውዕል እንታይ እዩ ክበሃል ዝከኣል ከምዙ ምራኽ እንተሞይትዎ ሓደ ላሕመስ ሓሰር መሊእኻ ኮፍ ኣቢልካ እናልሓሰት ግዛዕ ትገብሮ ተሓልባ ከምኡ ማለት እዩ እምበር ፕሪቶርያ ኣፍሪስዎ እዩ የለን ንሕና ናይ ፕሪቶርያ ውዕል እናበልና ኣስዊልና ንርኢ ኣለና ስለዚ ኣብ ፕሪቶርያ ዘሎ ኣረኣያ ኣብ ብልፅግና
حنتي فايدة زي بالله شنك فطرة حزي وعلى فريسهم يبلنا له شنك يو وعلى فريسو حق انت فرست له نو حدق ذو ليلا حق فريسهم يلو نوانا يمس نات حقين وينو تفطر حقي مس حقي زخبر بملا حزب منبر بقول كسوات حقي يخبر حق انت خبر انا نفلت ازيا كبا اسنا بزوح صعر غيرهم يوم بزوح صعر تغيريو كويناس مس إيرترا إلنا باجتنا مصي أين جبرين لنا أين واقع لنا مسام حرايلو أين واقع لنا مسكبسة هذه من تلتلو بالوسيط هذه حلفون ترح مع اليوم أين حلفن هذول أنا رجزو حلف يخل هذه إيرترا مارنو شعبية انتهى يجبر انتهى واقعنا نحن أخولي بلتقنا دحرنا يتوكسل نمبر تهونا نوعلو ننوعلنا خنول بحدا خوينا لنا هذه تتمدو نازل على خمس كم تحزق قريبكم وزلهم نازل على خمس تصفى لنا أنا جن بدحري خام تقاس تعرفنا الله هذه أي تقاسنا بطارة لقيو أي لقى كالي بداي دحر ريو يلقى تب لون أي زي ملك بطاطات حزم الله وجلز المشفتي زجبر نجار الله نصو دحر كن رينا أي توكسلنا خفتنا يورو تيلنا يوصلوا. شيء وعنا وزي أو يبعل عسران سلستن نعد وعل عسحنا نقولنا حكم حتى قريبة زلوا وعل بكتير فريس دي فرسان نا حتى من تاي متس فريس با هنياتو درانتا تكويس كينات أو نخذل تو هايلنديو كينات جن بعد جميرو سلمت زرقفو صوتنا ده كونن يوم انت جاز دو تنبيان دو ناين عندي نزين دي زقام نيرو عل بكتيريا سلازي ناو حتى زعتو زي كونن أكلت زعتو زي كونس أفريسو ويو زي كن عملو اللي زلنا نجاري كم حتى قوم كنا العلاج يقبلنا تخيل هاي صمدا انت ايو قدم حزوكو صمدا حيوكو يكونن شو مو يتغير ومبر سلتن استراتيجي لنا كونن هدن يرنا سلتو كويتي صمدا لكم مزلهم تايزه في اللي نغرن يلو صمدا كغبر زلو ويو كيم حسكا خنت هيروح اخمص يخل كيم حسكا تمصرو حيلن تواغيخا نحاول طلعت تفنت خنكا فتاو تطرلك نسو قازي حفرو اكيو صمديلو كاوش طنتا بدغن اكيو حيزو موصيو عد خدفنن عد خطفن لعلن تحتنيلو نحنا سلام لمعات ندلي إنا نحنا أنا صمدن فتر زلنا مسمن مسقرابتنا سلازي نحنا صمدن مقبارنا عنا زحفرنا نجار يلن جيغاون يولن امنتيو اتي خالت ابزنا جنساي زنره ጉድ ዝረአዩን ተሳተፉን ሕዚ ኣፈንቲ ጦም ሕያቅ ባፍቃድ ስኮ ብዙሕ ነገር ኢና ሪኢና መፂና ሕጂ እኮ ይኮኑ ዘፍርጥጡ ዘለው ምናልባሽ ንስኹም ሓደሽቲ ስለዝኾንኩም ኣብዚ ሓድሽ ወለዶ እዚኦም መፍርጢጦም ኩናት ነይሮም ታሪክ ነይርዎም ከምዚ ኢሎም ይቃለሱ ነይሮም ከምዚ ኢሎም ኣፍርጢጦም ከይዶም ትሉ መሳርሒ ጸላእቲ ዝኾኑ እኮ ብዙሓት ተቃለስቲ ከይዶም እዮም ኣጎንና እናሰርሑ ንጸላእና መሳርሒ ኮይኖም ምሳና ነበሩ ድሓር መጨረሽታ ግን ባይታ ክስእኑ ከለው መሊእኳ ምክያድኮ ኣብዚኦም ኣይተጀመረን እኳ ዳስ ኣብዚኦም ቁሩ ስምብራት ፈጢሩ ዘሎ እንታይ እዩ ኣብ ላዕላውነትና ኣብ መሬትና ስምረት ትበሃል ስምረት ዝበሃል ሽንኳ ክወሃባ ይግባእ ጸሊም ነጥብ ቅሚጣትልና ኣላ ክስኢላስ ክፍተት ገዲፋ ንድሕሪ ዘሎ ወለዶ ክፍት ገዲፋላ ጸሊም ነጥብ ገዲፋላ ንምንታይ መካትዕ ቦታ እዩ ነይሩ ዝብል ነገራት ሒዙ ትድሕሪ ዘሎ ወለዶ ኣብ መንጎም ሓራኹን ኣብቲ ጎዋጢ እምበር ነዚኦም ተቐቢልና ክንከይድ ኣይግበአና ዝብል እቲ ካሊእ ቅድመይ ዝገለጽዎ ብጾት ብዙሕ ነገር ስለ ዝገለጹ ንዑ ቅቡል ገይረ ኣብቲ ካሊእ ከኣትኸለኹ ግን ኣነ ጻውዒት ክገብሮ ዝኽእል ነገራት ኣለኒ
ደቂ ኣንስትዮ ትግራይ ተኣየን ኮይነን ናብ መድረኽ ምምፃእ ኣብያ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝኹሉ ተቃሊስና ማሕበር ደቂ ኣንስትዮ መንታ ማሕበር ታ ፖለቲካው ናፃ እያ ግን ንሕና ጠበርቲ ሰውትና ደቅና ተዋጋእትን ኮይኖም ደቂ ክንውኸራ ክብለና ከሎን ምንታይ ምላሽ ዘይህባሉ ንሕና እኮ ጠበርቲ ይኮዳን ንሕና እውን ኢድና ቲዳን ህንቃለስ ዘለና ትፈሪሕካ ዘለካ ተዋሂሉ መልሲ ክባሉ ዝግባእ ሰሚዐን ጥርቅም ታይ ማለት እዩ ኣብዘን ደቂ ኣንስትዮ ዘሎ ሽግር ክፍተሽ ዘለዎ ነገር እዩ ሓደ ኢድና ነንጭውጭው ዘለና ብክልተ ኢድና ነንጭውጭውና ኩዳ ዝቃልሲ ዕዊትና እያ ዘለና ስዋኣት ክፅረፉ ከለዉ እውን ሰቢዕካ ባንዴራና ክፅረፍ ከላ እውን ሰቢዕካ ጥምቅ ደቂ እንደ ይኮነን እዮም ንምንታይ ምላሽ ዘይባሉ ብምንታይ ከም ዝስገላ አይፈልጥን ክሕልፋና ይከኣላን ሕና ንጠርነፍትና ንሕና ክንጠርዕ ንኽእል ጠርነፍትና ግን በቃ ዓጊተናና ጠጠው ኢልና ዝነበረ ኩናት ንሕና ኣይንደልን ኢልና ሰላማዊ ሰልፊ ንግበር ኢልና እውን ሓቲትና ነርና ስለዚ ሕጂ እውን ኣብዘን ደቂ ኣንስትዮ ትግራይ ዝኒኤ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ክልዓላ ዘለዎን እየን ንፀላኢ ሕጂ እውን ርእሰ ነቕሊዐን ክቃለሳ ዘለዎን እየን ፃውዒተ የቕርብ የቕንየለይ እሺ የቕንየለይ ብዙሕ ሓሳብ ተገሊጹ ስለ ዘሎ ኣነ ንእሽተይ ሓሳቤ ክውስኽ ዝደሊ ያው ኣነ ፐርሰናሊ ፅምዶ ወይ ድማ ፐብሊክ ዲፕሎማሲ ዝድግፈሉ ምክንያት ብተፈላለየ ግዜ እውን ገሊፀ የፈልጥ ትግራይ ምስ ጎረባብቲ ህዝብታት ምስ ጎረባብቲ ዓዲ ዝምድና ክትገብር ኣለዋ ተጠናኽር ኣለዋ እዚ ሓደ ግዜ ተጀሚሩ ዝጠፍእ ከይኮነስ ብዘላቕነት ማለት እዩ ብዘላቕነት ክህሉ ኣለዎ ትግራይ ርእሳ ዝኸኣለት ሃገር ስትኹን ፌደሬሽን ስትኹን ካሊእ ዓይነት ኣረንጅመንት ስትግበር ናይ ግድን ምስ ጎረባብታ ፅቡቕ ዝኾነ ሪሌሽንሽፕ ፅቡቕ ዝኾነ ዝምድና ክትገብር ኣለዋ ካብ ዝብል እዩ ማለት እዩ እዚ ማለት ምስ ኤርትራ እውን ምስ ኣምሓራ እውን ምስ ኣገው እውን ምስ ዓፋር ከምቲ ዓንቶ ዝግለጽ ዝነበረ ምስ ህዝቢ ሱዳን ምስ ኩሉ ፅቡቕ ዝኾነ ዝምድና ማለት እዩ ብፍላይ እቲ ናይ ኤርትራን ትግራይ እንድሕር ወሲድና እንደገና ኣነ እንታይ ለየ ዝገልፆ እቲ ተፈጥራዊ እቲ ዝምድና ማለት እዩ ተወሳኺ እንደገና ተወሳኺ ዘዛምደና ዘመሳስለና ጉዳያት ኣሎ እቲ ዝተፈጠረ ፅልኢ ተመንጎ ዝነበረ ተቃርኖ ኣርተፊሻል እዩ ለየ ዝገልፆ ኣነ ባይዘወይ ሰብ ሰርሖ እዩ ካብ ጣልያን ጀሚሩ ተጀሚሩ ብድሕሪኡ እውን እቶም ዝነበሩ ናይ ፖለቲካ ኩነታት ኣብ ክንዲ ዘመሓይሽዎ እንዳጋደድዎ ስለ ዝመፁ ላይክ ፅልኢ ከም ዘሎ ክተዓረቕ ዘይክእል ፅልኢ ከም ዘሎ ጌርካ ናይ ምስኣል ስለ ተሰርሐሉ ስለዚ ከምዚ ዝመሰለ ምንቅስቃስ እንደገና ንዕኡ ዘፍርስ ንዕኡ ዘስተኻኽል ስለ ዝኾነ እንደውም ብደንቢ ተጠናኺሩ ይክቕፅል ዘለዎ ብኸመይ ክጠናኸር ኦኬ ፅቡቕ ኣብ ደገ ዘለዉ ዲያስፖራ ብወገን ትግራይን ብወገን ኤርትራን ዘለዉ ማለት ኣብ ዝሓሸ ናፅነት ዘለዎ ዓዲ ሓሳብካ ከምሌትካ ትገልፀሉ ከምሌትካ ዝዛተየሉ ዓዲ ስለ ዝኾነ ካብዚ ዘሎ ብተወሳኺ ንሳቶም ዝያዳ ከጠናኽርዎ ኣለዎም ዝብል ሓሳብ ኣለኒ ኣብዚ ዝለዓለ ሓደ ፖይንት እንታይ እዩ ፅምዶ ምግባር ዝምድና ፅቡቕ ዝኾነ ዝምድና ምፍጣር ምናልባሽ ኣብ ማእኸል ዓዲ ንዘለዉ ኢትዮጵያውያን ኣንጻርና ኢኹም ትንቀሳቐሱ ዘለኹም ቀደም ከምዚኦም ትገብሩ ነርኩም ኣይትእመኑን ኢኹም እንታይ እዩ ዝበሃል ዓዲ ተፍርሱ ኢኹም ገለ መለ ዝብል ክስታይ ኣሎ ሶ ንሱ ድማ ምርዳእ የድሊ ማለት እዩ ምርዳእ ማለት ተኣትይዎም ገለ መለ ዝብል ከይኮነስ ብደንቢ ብዝተረኸበ ኣጋጣሚ ንሕና ዝምድና እንደሊ ዘለና ንናይ ባዕልና ረብሓ ፅቡቕ ስለ ዝኾነ ከምቲ ኣብ ካሊእ ከባቢታት እውን ዓንቶን ይግለጽ ነይሩ ኣብ ኬንያ ዘሎ ኦሮሞን ኣብ ኢትዮጵያ ዘሎ ኦሮሞን ብምርኻቡ ዝሰግእ ሰብ የለን ወይ ክልቲኡ ዘሎ ሶማሌ ማለት እዩ እቲ ናትና ርክብ እውን ከምኡ ዝመሰለ እዩ እዚ ዘላቕ ዝኾነ ናይ ኩላህና ረብሓ ናትወሊ ንዓና ጥራይ ከይኮነ ነቲ ዓዲ እውን
አንቶኒ ግለጽ ነሩ ቀዳይ ሚኒስትር አብይ አህመድ ኮ አፍቲ መጀመርታ ተጀሚሩ ዝነበረ ጽምዶ ያው ዳሕራይ ንኹናት ዳውዕ ኢሉ እምበር ምስተጋሩ ጽቦ ዝምድና ጎሩ ምሶም ይትባኣሱ ኣብ ትግራይ ዘሎ ሕዋትኩምስ ምሳኹም ጽቦ ዝምድና እዮም ዝደልዩ ኢሎም ኮ ተዛሪቦም እዮም ኣብ ኣስመራ ማለት እዩ ስለዚ ንሱ እዩ ዝግበር ዘሎ ምናልባሽ ተኸምኡ ዝመሰለ ኣመለኻኽታ ጉጉይ እዩ ንሕና ንገብሮ ዘለና ንኸምዚ ዝመሰለ ነገር እዩ ዝብል ሶ እዚ ብደንቢ ተጠናኺሩ እዩ ክቕፅል ዘለዎ እዚ ድማ ብተደጋጋሚ ተገሊጹ እዩ ኣብ ካሊእ ከባብታት ምስ ኣምሓራ ምስ ኣገው ምስ ዓፋር ዘሎ ግን ገና ኣይተጀመረን ዘሎ ንሱ እውን ሞር ክጠናኸር ክኽእል ኣለዎ ዝብል ንእሽተይ ሓሳብ ንምውሳኽ ይቐኒየለይ መጀመርያ እዚ መድረኽ ንዘዳለኹም ብጣዕሚ ጽቡቕ መድረኽ ስለ ዘዳለኹም ይቐኒየላ ክብል ይፈቱ ብምቕጻል እውን መገሲ ጽሑፍ ንዘቕረበልና ረዳት ፕሮፌሰር ኣብርሃ ተኽሉ ኣብቲ ጽምዶ እውን ካብቶም ጀመርቲ ሓደ እዩ ኣብዚ መድረኽ እውን ጽቡቕ መበገሲ ሓሳብ ስለ ዘቕረበልና ንዑ እውን ከመስግን ይፈቱ ብምቕጻል ያው ኣብ ድሮ በዓል ዓወት ዓድዋ ስለ ዘለና እንኳዕ ንበዓል ዓወት ዓድዋ ኣብፅሐና ክብል ይፈቱ ጽምዶ ያው ካብ ዝጅመር ኣትሒዙ ኣብቲ ጽምዶ ኣለና ኢና ንሕና ጽምዶ ክጅመር ተሎ ብቑልዕ ከም ውድብ መግለፂ ኣውፂና ኢና ናብቲ ጽምዶ ተጸምቢርና ናብ ጽምዶ ዝኣተናሉ ምኽንያት ንህዝብና ዓብዪ ረብሓ ስለ ዘሎ ፖለቲካዊ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ረብሓታት ስለ ዘለዎ ኢና ናብ ጽምዶ ኣቲና ካብ ኩሉ ልልዓሊ ግን ትግራይ ሕጂ ኣብ ህልውና ሓደጋ እያ ዘላ ኢልና ንኣምን ያውቲ ብኹናት ዝካየድ ዝነበረ ጽንተት መልክዑ ቀይሩ ሕጂ እውን ሳላሕታዊ ጽንተት እዩ ዝካየድ ዘሎ ኣብ ትግራይ ስለዚ ካብዚ ህልውና ሓደጋ እዙይ ክንወፅእ እንታይ ክንገብር ኣለና ዝብል ብደንቢ ጌርና ዘቲና ኢና ኣቲናዮ ሕዚ ተን ሰራዊት ኤርትራ ብምውፅኡ ተኸፊተን ዘለዋ መንገድታት ብሰላማዊ መንገዲ ስለ ዝተኸፈታ እቲ ህዝቢ ብዙሕ ረብሓ እዩ ዝረኽበሉ ዘሎ እዘን መንገድታት እዚአን መንግስቲ ኢትዮጵያ ሓላፍነት ወሲዱ ንኸፍተልና ንልዕሊ 4 ዓመት ለሚናዮ ኢና ይትረፍ ከፍተልናስ ኣብኡ ንህዝብና ሓላዊ እዩ ተባሂሉ ተቐሚጡ ዝነበረ ኣብ ደዋት ዝነበረ ሰራዊት ኢትዮጵያ ቅድም እውን ኣብርሃ ተኽሉ መምህር ኣብርሃ ተኽሉ ከም ዝገለጾ ካብቲ ከባቢ ካብቲ ዶብ ንህዝቢ ከየፍለጠ ንመንግስቲ ትግራይ እውን ከየፍለጠ ሰላሒሉ ይወፅዩ ንምንታይ ይወፅዩ ምእንታን ክንጓነፅ ምእንታን ኣብኡ ምስ ኤርትራ ክንበኣስ ባዕልና ንባዕልና ኣብኡ ክንጣፋእ እዩ ኮነ ኢሉ እዩ ዝገበራ ማለት እዩ ስለዚ መንግስቲ ኢትዮጵያ እቲ ብኩናት ዝነበረ ጽንተት ብሰላሕታዊ መንገዲ እናቐጸለሉ ሕዚ ከዓ ብቑሉዕ ኩናት ከፍተልኩም እየ እቲ ኩናት እንዲያም ካብቲ ናይ ቅድሚ ሕዚ ዝገደደ እዩ ብዝገደደ መንገዲ ከጥፈአኩም እየ እዩ ዝብለና ዘሎ እዙይ ኣቐዲምና ስለ ተረዳእና ኢና ናብቲ ጽምዶ ኣቲና ከባቢ 10 ወርሒ ጌርና ኣለና እቲ ህዝብና ከዓ እፎይታ ረኺቡ ተን መንገድታት ብምኽፋተን ናይ ራማ ናይ ዛላምበሳ ናይ ኢሮብ ናይ ባድመ እገላ ካብኡ እውን ናይ ካልኦት ከባቢታት ዘለዎ ኣብቲ ዶብ ዘሎ መንገድታት ብምኽፋተን ህዝቢ ከም ድልየቱ ክንቀሳቐስ ክኢሉ ንሱ ጥራሕ ኣይኮነን ምንቅስቃስ ጥራሕ ኣይኮነን ኣፍተን ከባቢታት ንሱ ሓራ ዝወፁ ከባቢታት ኣትዩ ሓረስታይና ኣብ ዝሓለፈ ክረምቲ ሓሪሱ ምህርቱ ኣሰሲኑ እዩ
ንግዳዊ ርክብውን እንተሪእና ካብ ትግራይ ክሳብ ሰንዓፈ ሰባት እናኸዶ ዕዳጋ ገይሮም ብሰላም ይምለሱ ካብ ኤርትራውን ዛላምበሳ እናመፁ ኣብ ዕዳጋ ገይሮም ናብ ዓዶም ይምለሱ ናብ ኤርትራውን ስጋብ ኣስመራ ማለት እዩ ንማሕበራዊ ጉዳይ ንመርዓ ክኾን ይኽእል ንሓዘን ክኾን ይኽእል ተፈቒዱሎም ከይዶም ተሳቲፎም ዝምለሱ ሰባት ኤርትራውያን ይኹኑ ተጋሩ ብዙሓት እዮም እዚ ነይሩ ዲ ቅድሚ ሕዚ ኣይነበረን ስኢልና እንተ ንፅበቅ ክሳብ ሕዚ ኸ ምተፈትሐልና ዶ ኣይ ምተፈትሐን ስለዚ ፅምዶ ብምፍጣሩ ብዙሕ ረብሓ ኢና ረኺብና ኣብቲ መጀመርያ ትፈልጥዎኹም ብጣዕሚ ብዙሕ ተቃውሞ ብዙሕ ተፅዕኖታት ይበፅሐና ነይሩ ግን ትሕዚ በፂሕናዮ ዘለና ብርኪ ከም ንበፅሕ ካብኡ ሓሊፉ እውን ናብ ፅቡቕ ርክብ ከም ዝቕፅል ምንም ጥርጥር ስለ ዘይነበረና ናይ ህዝብና ረብሓ ኩለ መዳያዊ ረብሓ ዘረጋግፅ ምዃኑ እውን ስለ ዝፈለጥና ንፃት እውን ከይተጠራጠርና ኣቲናዮ ኢና ኣነ ይዝክሮ ኣብቲ መጀመርያ ግዜ ኣብ ዓይጋ ዝገበርናዮ ምስ ኣወል ሰይድ ተቃውሞታት ኣለዎ እዚ ከመይ ኢኹም ትቃለስዎ ዝብል ሕቶ ቀሪቡለይ ሰባት ክቃወሙ ይኽእሉ እዮም ስለ ተቃውሙ ግን ንድሕሪት ዝምለስ ነገር የለን እቶም ዝቃወሙ ፅባሕ ክሓፍሩ እዮም ኢለ እዮም ነይረ ታትኸውን ዘላ ሳይ ሕዚ ምስ ህዝቡ ተሰለፈ ኣብ ናይ ህዝቢ ረብሓ ዝሸኸለ ካፍቲ ፅንተት ካፍቲ ናይ ህልውና ሓደጋ ክንወፅእ ድልየት ዘለዎ ዝተወደበ ዘይተወደበ ይቃለስ ኣሎ እዚ ቃልሲ እዚ ተበራቲዑ ክቅፅለልና ካብዚ ክንወፅእ እንተኮይና ምስ ጎረባበቲ ክልላትን ሃገራትን ጥዑይ ዝምድና ምፍጣር መማረፂ ዘይብሉ መዋፅኦ እዩ እዚ ስለተረድአና ካብ መጀመርያ ኣቲናዮ ሕዚ እውን ንረኽቦ ዘለና ውፅኢት ልዑል እዩ እቲ ህዝቢ እውን ዋላ ኣብቲ መጀመርያ ከባቢ ኣብ ደቡብ ዝርከብ ህዝቢ ብዛዕባ ፅምዶ ክንሓቶ ተለና እንታይ እዩ ዝብለና ነበረ እዚ ንክመፅእ ከምዚ ዓይነት ናይ ሰላም ሃዋው ንክፍጠር ጸሎት ኢና ንገብር ነርና ሕዚ ግን ብተግባር ከምዚ ተጀሚሩ ምርኣይና ሕልሚ ዝመስለና ዘሎ ግን እዚ ሕልሚ እዚ ጋህዲ ንኸውን በርቲዕኹም ስርሑ ኣብ ጎንኹም ኣለና ንድግፍ ኢና ኢሉና ዋቲ ህዝቢ ባዕሉ እኮ እዩ ኣብቲ ዶብ ዘሎ ህዝቢ እኮ እዩ ቃንዛ ዝፈልጦ በብመዓልቱ ዝግረፍ ዝነበረ እኮ ኣብቲ ዶብ ዘሎ ህዝቢ እዩ ሕዚ ህዝቢ እዚ ተቐቢልዎ እዚ ህዝቢ እዚ እንድሕር ተቐቢልዎ ዳኣ እቲ ካሊእ ይቃወም ኣይቃወም ትርጉም ዘለዎ እውን ኣይኮነን ማለት እዩ ስለዚ ሕዚ ከምቱ ካብ መድረክ እውን ዝተገለፀ እዚ ትካላዊ ኮይኑ ቱ ግዜያዊ ምሕዳር እውን ኣትይዎ ንክሰርሕ ንሕና እውን ቅድሚ ህዚ ፃውዒት እናገበርና ፀኒሕና ኢና ርግፅታ ፀገም ዘላ እንታይ እያ ግዜያዊ ምሕዳር ብፌደራል ስለ ዝምራሕ ፌደራል ከዓ ፅምዶ ከይትትግበር ለይትን ቀትርን ዝሰርሕ ዘሎ ኣካል ስለ ዝኾነ እቲ ዓርሰ ምሕደራ ትግራይ ናብ ቦትኡ ናብ ትግራይ ናብ ህዝቢ ትግራይ እንተዘይተመሊሱ ፀገም ይገጥማ ከም ዘሎ ብቆልዑ ንፈልጥ ኢና ዋላ እንተኾነ ብዙሕ እውን ተቃውሞ ይብሉንቲ ግዜያዊ ምሕዳር ብቆልዑ ግን ክሰርሕ ኣለዎ ዝብል ትኽክል እያ ተኻለይቲ ብወገን መንግስቲ ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ካብ መጀመርያ ትሒዙ ብቆልዑ ይሰርሕ ዘሎ መግለፂ መሃብ ዘይ መሃብ ኣይኮነን ብተግባር ኣፍተን ዶባት ተኻየዳ መድረኻት ናይ ህዝቢ መድረኻት ብሙሉአን ኣደራጅዩ እቲ መድረኽ ዕውት ንኸውን በጀት እውን ሰሊዑ ዝሰርሕ ዘሎ መንግስቲ ኤርትራ እዩ ናተና ምናልባት ኣፍተን መድረኻት ተዓዲምካ ምስታፍን ነቲ ማሕበረሰብ ምንቃሕ ኣብዚኣታት እዩን ግን መንግስቲ ኤርትራ ብተወደበ መልክዑ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ዝሰርሕ ዘሎ ስለዚ ክነመስግኖ ኢና ዝግበአና ምናልባት ብቆልዑ መግለፂ ንምውፃእ ዘፀጉምዎ ነገራት ኣሎ ዶ የለን ኣይፈልጥን ግን ብተግባር ይሰርሕዎ ኣለዉ ተን መድረኻት ብሙሉአን ብጣዕሚ ብዙሓት መድረኻት እየን ተኻይደን ብሙሉአን ናይ ክልቲኡ ህዝቢ እናተሓባበረ ባዕሉ እዩ እቲ መንግስቲ ኤርትራ ዝሰርሖ ዘሎ
بوجن تجري أبز قداي استرفنا نجار سلزلو أبزي بدم بجرنا كنصرح لنا زول حساب لني وعلي بريتوريا بزملكة استل على جن نحنا كنود نعمنه أو ساعات زي وعلي بريتوريا يلن فريسي بشم يزلو إننا نعمن كنياتهم زي تجبر وعلي حزون بشمت وعلي أنت تكفت سملنا داغما جونوسايد نخفت سملنا بمنغستي إثيوبيا مدلاو يزغبر زلومبر وعلي بريتوريا بتحق منغست مسرت نفصام منم عينت دليت يولون ناي زي مرأيا يكونن ديو ناي تግራይ ግዝአታት መሆነን ብቁልዑ ዝፍለጣ ግዝአታት በፌደሬሽን በተመኽሪ አወሲነ ኢልካ ዘይ ሕጋዊ ውሳነታት እናወሰነ ዝኸድ ዘሎ ሕዝውን ጽንተት ኣብ ልዕልና ቅጽል ዝገብር ዘሎ መንግስት ፌደራል እዩ ናተና መንግስት እኮ ነይሩ ከምቲ ዝገለጽኩሞ ግን ናተና መንግስቲ ኮይኑ ይቅጽልን ዘሎ ከም ዜጋታት ውና ይሪአናን ዘሎ ስለዚ ንዙ ሓይል ዙይ ክንቃለሰለና ኩልና ኣብዚ ፖለቲካዊ ድዩ ካሊ ኣፈላላይ ዘለና ሕዚ ገጢሙና ዘሎ ናይ ህልውና ሓደጋ እዩ ካብዚ ህልውና ሓደጋ ክንወፅእ ቶም ኣፈላላያትና ንጎኒ ገዲፍና ብዕቱብ ነቲ ጆኖሳይደር ብልጽግና ክንቃለሰለና ዝብል መልእኽትን ምሕላፊ ይቀኒለ ቀኒለ ንእሽተይ ሰዓል መሳሊት ሒዛትንላ ብስማዕተ ኣብዩ ያው يقريت هاي حتت مسيز اللغوب والكيه زغنة كال أيوة كلكن أنتو حد حوي نقول كحسب مخانق تحزر لي يدلي حد حوي أنتو صحيح قليلو جميرو نيرمو بزعبات أناي بعل عدوات ملكات أنا ونحنت نجري لك حلف شو خابز قد فل الناس هاي حنت اللي توشتا كله تقراوي كينات عدوانا ولا يسوق كينات عدوا زبهال يلن أبناء علم تاريخ ولا أبناء كينات تاريخ يلن وقع عدوا إزلوا ولا أبناء أمريكا وار كولج معد بروفيسورات بفيديو مهوريهم بأكلون يمهوريهم وقع عدوا أيو كينات عدوا كاب 10 شمون تساو عن شو عتن سكاب 10 شمون تسمانين عن شمون تنزنورة نا 10 تحد عمتيو فرست إيتيو إيطالي وار تواهيلو يسوع قدامي كينات إيتيو إيطالي تباهيلي سواء تخلى خايف اللتين يحمشته عمتي كاب 20 شمونتن سلازي وقع عدوايلنا بسمون سوعي شوا خوني لهم يمنسيلهم كينات كم زخونتنا تخوينات كاب حاس يوحنس جميروس كعمل لك زقصل يتقدم اي كينات ما راح تكايريو ابي ايثيوبيا نجرجن تعدوايلهم نبينهم نسيلهم قدامي سعرت عدخلون سلازدلي نبينهم كينات لهم موسيهم مو بجاهاتكم قدمونا في التلفزيون قال لي صيو نيرة حزون خدقم كينات عدوايلكم تزيت تصوعوا بالخم تجارو كاو بزناي عوت اللخوجن بعوت دينا خنبلون ناي تاريخ تمرامر تخقرفو نتجارو عوت ديو عنوتي زبلس بزح كراخرون سلازخون عوت عدواون تزين ولا خم تجارو يزمرس انا كاونتو عامت جن مذكارو ولدنا قدم بحقوتاتنا نمذكر انكو عبسحنا كاو أفتح صاوع أليانس ندي بإنجليزية نتا أليانس سمدو ده يجلسو لفنتو ده يجلسو محزنة ده يجلسو جنبار دي يجلسو أنا ناي تجرينيا دكتور دانييلن قالت ناي تجرينيا تمارا مارتن خد فمو زخانة خوينو أب أليانس زملكت جن أينا يحيش قال درجة باتري زودتي مثلاً باتري كي يغنى إذا وايرلس باتري تزهلوكم تا تقريني أجديفة أبا كايدا خوينات الزمن نعلم بزي أليانسي كالديو لخجم مرأنا أليانس زي بالكا ويمحزنت ويسوم دون ورلو بزي يقدس بين خاتواقي خاي كالديو أبا علم أو كوينات بزوح درور نتيجة الله كاب جغرافيا ودرورت نتجمر إيكونوميا ودرورت نترلو ناي تكنولوجي درورت نترلو ناي كارب وزارة درورت نترلو ناي كوميونيكيشن درورت نترلو ناي انفورميشن درورت نترلو ناي مرجع ناي حبريتا درورت نترلو سلازي اب عالم اب زمن زي مستو ناي تخوينات بحرن افت خوينات بحر كاتو يدلن بين خادويلكا خوينات مكيادي كالديو زبل نرا نعاي اي كالن يملسو
ምክንያቱ እንተዝኽእላ ነይረን ባዕራሻ ንበይነን ደው ኢለን ምተዋጋኣ በዓል ኣሜሪካ ንበይነን ኩሉ ዘለወን ትድሩትነት ብተነጻጻሪ ድሩትነት ዘይብሉ ዓዲ የለን ግን ዝሓሸ ዓቅሚ ዘለወን ንበይነን ምተዋጋኣ ግን ንበይና ትዋጋእ ዓደይ ንርእን أمريكا بعل سعودي بعل يونايتد عرب إمارات بعل قطر بعل كويت حبيرن زوج عزلوا أليانساس لزخناي خالي مخنياتي يقولون نمنتا أمريكا مزخول العقمة أليانس دليا تجيوغرافيا ودروتنا تكتفت إلى أليانس عزا مخنياتو صار بهرا ورب حيتو لو حيلي كتر كولو بتخل متن حيلا خطقمت سلازقباء تقوصاصر سلازقباء سلازي أليانس كم مانداتوري أكايدا خوينات الزمن ناخون مزيو سلازي نوينخا دويل كاموغا بقى مجلس يقولون عشنة نولو يوهنة نولو بزي قدس سلازي تايخ بالدلي بين خاموغا أبزي كالولو على ما وخناتاتي نازل لنا سلازي يدلنس مزرارب كخونا يقبون زبل قوام سلازلنيو سلازي أليانس وي جنبار وي محزنت بزدل خايو من قدي ناي مفتار قبو لك مخنياتو ناي تكنولوجي درتنت انتوليكا تكنولوجي زقرب لك عد خد لك ايو ناي جيوغرافي درتنت توليكا خمو قرب لك وي كالي علخت كتقدديخا ناي كان هاوان كوني خلي تقاوت اليانس كم تنبلو زلنا وي سيلا قدي فدخ زارب بدمسي مثلا صبو وي سلطاو كوني خليو وين إن كان هبان نعداقا كوني خليو وي استراتيجي كوني خليو أب عينتو بزح كي تزراربنا انتاي كون كله إزول يهدل إزول جن كم حدا تخك لنيا مركز إخن وسدون تجرايون كتمرس أزلوا وأنا وخناتي يولنا مساعد لي كاو ناليانس زجدد علامات خويناتيو سلازي علامة خوينات يزجددك علامة خوينات انتاين يرويلنا انت رئينا حدا قا قصر حدا سرعات بالسجنا تجراين ناي بوليتيكا الليتون وتادراوي ويناي سيكوريتي عقموني يلو سلازو وسده كم قدام اي سقا سلازو وسده تقليلو زي 100 عامت ندحريت نمملاس وين اللي خان مدفع وين مسنات تولع خويناتيو سلازي زدليتو زي تغيروا دو اي تغيراني ناتي ممزن خال اي ممزني تنايس انت تكوينات ناي دليت لوطي ناي بوليتيكاو دليت ناي تكوينات الله دو يلن الله انتلنا مودويل كادي خاد اتموت شعت صنت تصبديخا كابزيوم مسمن تحبر ممزن يون دحراك موصص لزدلخو امبر ناي دليت لوط زغبر حيلي قبل انا قديمه نايت بوليتيكاو دليت لوط زغبره نعيك قتلن زي مص امدحاني قبول زغبر حيلي ناتي عارك يغبر مالتي سلازي تخال اي ممزني بوليتيكاو دليت صلات حزب تግራይ እንከን ንገብሮ كم حادقا اللودو زبل ناي بيراو ربحا قداي نهلونا قدايو كابزي نمنتاي دا أحزن قور لنا تخوينا اينا قدم زي قبرنا يو زبل سهلا عشنة هزبتاتنا يو نعي زمز اللي مبرت أمرات نقراكو نقرنا ايو ويو شورت ميموري زبل عنتو نبرها الحلكايو ايغا كيدانون على الحلكايو اللخا شعوكو تزاري ويو حزب محارا يخون حزب إرترا أي سمعن أي نقحن أي تردون حزب إرترا خنو بالكلنا نكون لاي بوليتيكاو إليتاتون كالوت إليتاتون حاويس كايو تدراوس إيكونوميوس مبر تامرات نقرا مس بي قرب حاو أما خارنا هالوكو نكايدو خوينات كايح بحرنا محازيو كايح بحرنا محاز كعا مسوحات كوينكا شعبيات تطفئ دحريون هو حتى تطفئ ويم الشعبية خونك هو حتى تطفئ دحريو خعا شعبية تطفئ لس كليرلي على تلفزيون وسيو تزاريوي سلازي خمزين تبهال نطلو نخلطينا نهلونا حدا قاعد يسرع زبل مدمدم تابس عيخا بأركاب النمو تفلا لاينا نحنا نتحاتاتو تطلوينا نتحاتاتت
هيوتنا نترف زبل سقمت خوسد زنورو كاب كلتش 13 እዩ ዋላ በመሓራው ኮሚክ ኮን ነይርዎ ስለዚህ ሕዚ ዝኾነሉ ምኽንያት ናይ ህዝብና ናይ ንቕሓት ህሊና ናይቲ ፖለቲካል ኤሊት ህዝቡ ናይ ምምራሕን ቀዲሙ ናይ ምርኣይን ናይ ምትንባይን ሕፅረት እምበር ካሊእ ምኽንያት ክኸውን ኣይኽእልን እዩ ካብኡ ከመይ ንኺድ እዩ እታ ናይ መጨረሻ ነጥበይ ከመይ ንኺድ እንተኢልና مرئينا ربح حزب تجراي ما أقل نكبر بهراء وربحاتنا ما أقل نكبر بهراء وربحنا مجمرات سرفايفال انترستيزم كنهلو لنا خم حزبي كنهلو انت خوينا هلونا أنا مزقبل حزبي عين صبوا حزب الآن سير تراطرح عين جورو هلونا حزب تجراي مزقبل ما أنن يوم حيل سوماليا تواجه يفتنا كل تشان 10 سلستن حزن هلونا حزب تجراي تقبلوا سألاقي كسنتنا مزدل حيل انت خوينو نحبر منم حتى يقولون مخنياتو زاد سنتكا زاد فأكا زخون يكون حيلي من قصة خايخون عد خايخون بزي قدس نقدم كتولو سلازلكا مزونا يسرع زي سلاقة حويركا السرعة زي ويحاساو كغير كتقددو لكا ويختطفو لكا مالتي من مارسي خاخلتيني ويتقددو حاساو قيرون عقاه لون قبل الله وي ندحر تا دليتو تا بوليتيكال دليتو ندحر زي يغير تا انتنت بوليتيكال انتنت تبال ندحر زي يغير كوين قاعه تطفئو مالتي تزيد في خاي خطفكايا سلازي كتلو ده تمرصص صلايخا كله يتحطو اوزي بوليتيكا صوتا مصوات يدلي من نباب يدلي كل بوليتيكاوي اللي زبحال ناي تግራይ ربحا بهراو ربحا حزب تግራይ كبل كقدم زلوا سلازي تا بهراوي ربح حزب تግራይ مأخل تجرنا كل مفلالاتنا ندحري تقدفنا حاورنا هلونا نا عمر رجاز حدا خنكوننا كاو قصيلهم زمصو بهراو ربحاتات اللو مزونا هلونا حطو نابنت توريتوريال انتجريتس ناي تግራይ ناي هلونا حطو ينعي تزيلت ها بوليتيكال انتنت حنت خمتا ناي بيافرايا بتخكل انت سعرهمنان كقصاصرون تخيلومن تግራይ ዝብል ስያሜ ከይተቀየረ ካብ ዘበን ምን ይልክን ቅድሚኡን ጃንሆይ ዘይተቀየረ በመንነቱ ጽዋዕ ክልል እንተልዩ ትግራይ ጥራይ ኣብ ኢትዮጵያ ስለዚ እቱ ኸምዚ ህልኸኛታትን ዘይሰዓሩን ዝገብሮም ዘሎት ስያሜ ባዕሉውን ዝብል ግምት ሒዞም ቆራርሱ ወይም ዳሕራይ ናብ ዘዋዲዮም ቅይርዎ ወይ ሰሜን ዲም ክብልዎ ብዘየገድስ ህልውና ኮለ ስያሜና ይስጠፍእ ስለዚህ ህልውና ህዝብ ትግራይ ምቅዳም ማለት ኮለ ግዛአታው ሓድነቱ ኣብ ግምት ዘእተው ህልውንኡ ኮለ ናይ ጸጥታ ኃይሉ ሕዚ ትግራይ ዓይንደሌክን ክጠፍእ ኣለዋ ዝብል ኃይሊ ስለ ዝበዝሐ ብጸጥታ ኃይሊ ክትነብር ዘኽእል ኩነታት የለን ስለዚህ ነዚ እውን ክቅበለካ ኣሎ ምክንያቱ ጀኖሳይድ ተፈጸመሉ ህዝቢ ስኺሉ ጥራሕ ኢዱ ክጸንሕ ጉቦ ኣይኮነን ጥራሕ ኢድና ምጽናሕ የጥቅዕና ክንጥቃዕ ገይርና ተፈላለየ ዘመን ሕዝውን ተመሳሳሊ ጥራሕ ኢድና ጸኒሕና ክንጥቃዕ ስለ ዘይግባእ ፖለቲካዊ ድሌት ጸላእቲ ምቕያሮ ርግጸኛታት ምስኮና እዩ ኩሉ ነገር ሰላማዊ ኮይኑ ክብል ዝኽእል ስለዚ ውሽጢ ትግራይ ዘሎ ኃይል ብምሉኡ እቱ ዘለዎ ውሽጣዊ ኣፈላላይ ትግራይ እንትትህሉ እዩ محبارون مفللايون زمتصمو نقدم عدنا نوحس عدنا مسوحسنا خعا بوليتيكا وشت او فلالاينا نفتحلو مدرخ يسانن ناب حد نزمت عدلاين طرح زي كونس مانداتوري يحزن عي الى يزوسدتو مس هلونا خان دحننت كان كم حزب خطلو مزقبلك حيل تساميتكا حدغا خموغاد أمارات زيولو أمارات يزولينا عيقني اللي. بنيوريا بتعمي أني اللي عدل توهاودني زي مدرسة دالهم تعمي مسجنا يجيبكم بس ترى فاجنا إذا حدش نجاري ولا كم قد لين تسمع تعمي دقة مخانين بلاسيو مالت تسمري اللي عيدلين من ما يتحدثن كلمة هذه أفتعت قاوات نظرنا تجارلتي كم تعملنا فلتنا توشتاو قداينا وعلتنا ناي هزبن ناي وعلتنا ناي تودن تنكارن كوانتو خونه بس هزباو غنباري هون بس هزب محراز نبر مدغغاف كما يندرغي كم زودقن كم زحجدنان كلنا نفلطينا مالتيو
ስለዚህ ታዩ ቅድም 44 ዓመተ ምህረት ኣብዚ ኤርትራ ተዳልዩ ዝነበረ ሰፊሕ ወራር ተሓጋጊና ተዘይንምክቶ ናይ ህዝቢ ኤርትራ ቃልሲ እውን ምጉታት ከጋጥም ነይሩ እዩ ንናይ ህዝቢ ትግራይ ቃልሲ እውን ክጓተት ነይሩ እዩ ብሙሉእ ሓይሉ ንህዝባዊ ግንባር ጥፍኦ ኤርትራ ናባና ድሕሪ ዓመት ዝመፅእ ነይሩ ያው ቃልስና ክዳኸም ነይሩ እዩ ክነዋሕ እውን ነይሩ እዩ ጠቕሊሉ እኳ ይጠፍእን ግን ይዳኸም ይናዋሕ ተቃልሲ ይመርር ምትሕግጋዝ ግን ከመይ ከም ጠቐመና ሓደ ክልተ ኣብነት ገልጽ ይኽእል እየ ንኣብነት ብሓባር ንገብሮም ውግኣት ነይሮም ብጣዕሚ ፀላኢ የዳኽሙ ንቃልስና እውን ብጣዕሚ የቃላጥፉ ነይሮም ብተመሳሳሊ ንሕና ኣብዚ ንገብሮ ሰፊሕ መጥቃዕቲ ንህዝቢ ኤርትራ ንህዝባዊ ግንባር ይሕግዞም የቃላጥፈሎም ንሶም ዝገብሮም ዓበይቲ መድረኻት ዓበይቲ ወፍርታት እውን ኣብኡ ዝግበር መጥቃዕትታት ንኣና እውን ነውዚ ዓርዩ የቃለልና ነይሩ ስለዚ ብዋናነት ውሽጣዊ ጥንካረኻ ናይ ባዕልኻ ናይ ህዝብኻን ህዝባውነትካን እኳ እንተኾነ እቲ ምድግጋፍ ናይ ሓባር ፀላኢ ብሓባር ንቃለሶ እዩ ዝበሃል ነይሩ ሽዑ ናይ ሓባር ፀላኢ ብሓባር ንቃለስ እዩ ነይሩ እዚ ፅምዶ ብዝብል ተተኪኡ ኣሎ ዝሮ ግን ተመሳሳሊ እዩ ስለዚ እቶም ዝነበሩ ገዘፍቲ ፀላእታት ኣብ ኤርትራ ልዕሊ 4 እዝ ነይሮም ከምቲ ኣንተ ወፃኢ ዝገለፆ ንሕና ኣብኡ ኮይና ሓጊዝናዮም ምዃንና እውን ሕጉሳት ኢና ህዝቢ እውን ኣየናስሐናን ንቃልስና እውን ኣፋጢንዎ እዩ ስለዚ እቲ ፅምዶ ህዝቢ እውን ክቕፅለሉ ኣለዎ እንዲያም እቲ ፅምዶ ብምቁራፆም መንገዲ በቃ ንዓይ ዝበልኩ ኣነ ዝበልኩም ስምዑኒ ብዝብል መጥፎ ኣረኣያ ዝነበሮም ውድባት ተቃልሲ እንድሕር ጎይትዎ እዩ እቲ ፅምዶ እውን ተቋሪፁ እዩ ብምቁራፁ ኣብ ህዝቢ ኤርትራን ኣብ ህዝቢ ትግራይ ተፈጢሩ እዩ ስለዚ እቲ ዝነበረና ምትሕግጋዝ ወላ ዝነበረና ፋላይ ከም ዘለዎ ኮይኑ እቲ ዝነበረና ምትሕግጋዝ እንተዝቕፅል ነይሩ ናብዚ ኩሉ ምድማይ ናብዚ ኩሉ ቂም በቀል ኣይምተኣተውን ነይሩ ስለዚ ኣብቲ ቃልሲ እውን ብጣዕሚ ወሳኒ እዩ ነይሩ ኣየድልን ብጣዕሚ ዕሽነት እዩ ብጣዕሚ የድልን ፈርኣን ብተመሳሳሊ ምስ ህዝቢ ኣምሓራ ንህዝቢ ኣምሓራ ወኪሉ ብኣደን ዝበሃል ድርጅት ነይሩ ያው ብዙሓት ሓይሊ ሰሊፉ ይሕግዘና ነይሩ ያው ናብ ማእኸል ሃገር እውን ክንኣቱ ሓጊዝና ስለዚ ኣብኡ እውን ተመሳሳሊ ዓብዪ ምድጋፍ እዩ ነይሩ ስለዚ እቲ ፅምዶ ብጣዕሚ ወሳኒ እዩ እዚ እውን ክንቅፅሎ ኣለና ብጣዕሚ የድግፎ ብጣዕሚ እየ ዘመስግን ይቐኒየለይ ግዜ ንምሕፃር يقنيلي نزتوهبنا عدل أنا ون كم حدا تجراوين كم تجادلين يزلن ريتو إن من صبراق زأكليو نقدم كم زولكم مو تيو محزنات زحشة مجلس يسلا زخنة زعبا محزنات حزب إرتران حزب تجراين نيلكم كم أجندة فتيركم كن ما يتمجبر بتعم استقدس حسابيو كم محزنت كاب سلام نلعل زعب نجار يلن زع جندازي دقاقيم كاب بزح حزب بزلوك ساعة حتوريدو سفحت ميت كجبر اللون يجبأن كم وخمس جبر ما تسفى يجبر كم بسيتي وتزولتون أبز كم زول ناي محزنتن ناي سلامن ميت دما فرق دك أنستيو تزخون أون صبغي هذا خلت الواجن كون العلي تزساتفالون صبغي نافتو قداي انت اتنتلخو بزعبا محزنات انت توقع بزعبا سلامي ان منت اي حزي محزنات زبهال زلو بزو وقت زي انت توهيلو دما لجالمون بدن بقليصو ويو حزي حزب تقراي كم حزبي امنا يهلونا حدا قال لنا ابلع علينا بزحالفو عامتات صنتت تفصيمنا ايو سالة جاكننا تزبنان سراويتنان ناوعل بريتوريا مسوسدنا يون ملكو زغيره سلاحتاو صنت حزون يفصملنا له كاو حليفو دما بورار ملكع زي ودو صنتت نخفصمو اب كل خبابتات تግራይ ዘዋስን ተአኪዮም አለው ሕልምታቶም ባህግታቶም ህዝብ ትግራይ ምጽናትን ህዝብ ትግራይ ከም ህዝቢ ተበታቲኑ ከም ኩርዲ كتأف مقبار كم بيافرا كتأف مقبار بتقراوينتو كحفر من الناس يقول له حزبك خون ناي مقبار اوكي علامة بقدمينا انتلو بزعبا محزنات مزتاين عبي وانين غيركا حزبك ما يتقول مقبارن نزو زدالو سبات زي العالم سقانا يزقبو سلازم انت من اي محزنات نورد زلنا زي صمدو ناي نغزيو تتقمنا لخوان يخلي تتخكلنيا مجلس خوان زقل محزناتي محزنات مس حزب أمحارة يدلي محزنات مس حزب عفار يدلي مس قروابتنا محزنات مس كالوت إثيوبياويان يدلي
بفلا يبتاني حز أجندة دما محزنة حزب تجراين حزب إرتران نمنت أي حزي وقتها وزخوني حدا كم تقول الجالم زقلته أبزل لنا يوم موائل أيكون عندنا نحنا جنوسايد تفسي منا بكل قص دقيقة ننزل لنا حزبتات يكون منا دخيمو محبراونا قرنا ولا شو حزون بعزوة سنسن نبلزلنا حزبي ولا تنكرات تخونس محزنة يدليكاي زلنا يخفل زمن كتواجد راح يكونن بسلام إيكونومي خاخ تحوي بسلام كتنبر بسلام كتنجد بسلام كتأتو كم سب نختل وتقول محزنة يدليو بفلا يبقى دم حزي تي أبكر نازل له ناي جينوسايد نايس انتد على ما يود أنا ينزبلون من بكات جدا حاوكا تدلي جدا محزها تدلي جدا مسخنا زخون كتدلي أجدها سلزخون نزي وعي أجنان وقتها أجنان ممسوم تخكلي من تزيل ناس محزنات يدلي نخالوت نرسع مالتها يكونن وين نخالو محزن ناس مسي حزبي إرترا أنت نبلت لنا ناي حزبي إرترا حايلتات وي قال أكلات من الصعب مالتهم يكونن أو كفو وانا أو قلنا حزب تجراي أتويلهم بكل مداين إذا حجزنا زل على خبرات لنا تمت حجز سون تأنا خير وقصل له زي جن بواقع عداقة ناي محزنات خون أي قبول حزب جدا محزنات يرلين نازب بهالو زلوا مخنيات حدش نجارونا يكونن قدم ودب زوايا حرنا تجراي أنت مسرت جميرو بين خاق على سجمير كامود أصل زي كال محزنات يرلين نيلو مس جبهة جميرو مس زواو جنبار جميرو مس إيهابها جميرو مس ترانا فيت جميرو مس كالوت نتقال سز حجزو حيلتات كل محزنات موكيرو أخعلو بوجه تودع له بمحزنات زلقون له أبي قلت أخن كون زقبنا عنتون حواتي قلت ونيرم أب وان زنبرة محزنات هزباو جنبارن هزبايانا حرنا تجراينون نخلطو هزبتات كابزلو مسارتها وتغميز بقسي حوحات حمش تبرجين نبي إرتران تلأخ الله حيلي نهزباو جنبار دمسي سنة عنان تمزيو نتعنت هزب إرترا يخلفت راح زي كونس دليتن مسل عرس وسان هزب تجرايون سلاز خلف جدا كيدناخ نحج زلنا كام نخلطو هزبتات زلورا حي بقس متكلاود ما نيرو ولا حن تبزي حزونا وبمستافنا إنه خور علمبر إنه حفر له تاريخ ينبر كلتو يوم ودباتون للنصانة إرتران نمثل عرسه وسان حزب تجراي زجبر ومحزنت ندرجي عدمي محصار وسان ترات هزاويتو بوينا زخر تاريخنا ودنا حفر له نجار يكون نوعينا هنقبله زجبنا أبزو إجرا من قدي أنت هيوت زبلتا تمحزنت بدم بجليسة قواح جلز بلتا بزاي قواح حفتو كلتيو حزبتات كلتيو ودباتها بزجبرنا حوار قالسي بناي درجي أوج استسووا أمبر بتزولته من قدي كونن مرة مسؤول يدلي أوجي تسوين تمسن تلو درجة عزين يرو نفرت الساتيفو نخلتي ودبات كجود أبز جورا أوج استسوي بوقت تتحدث صبغي توانا إذا قد سنة أنت أي حزي قد محزنة ورا محزنتنا أما نقول حزب إيرتران حزب تجراين صنوع محزنتنا يرو حزون تمحزنات يتناخر تلتلو زي حقو سندماني يومي تنا علاماتات بزقباس لزقلص ومقربتون كالاتون قليص أمام إنما يوم زي حقو سنتيلنا حزون أمونغو خلتو حزبتات حونات محزنات تتفتيرو نعوم يقود إلهم زحاسو بقلصي وانقاون تزاري ومهم تمرات نقرت راح يكون مقابة حديث بهالتا إلو قال بقال እግዚአብሔር ንዓና ኢትዮጵያውያን ንክፈትወና ኤርትራውያንን ተጋሩን መባአሱ ይል በግልጽ ተዛሪው ኤርትራውያንን ተጋሩን ዝተባአሱሉ ግን አይነበረን መንግስት ኤርትራ አብጉጉይ ኢትዮጵያ መንግስቲ ናይውግ ፖሊስ አትዩ ዝነበረ ቂን ንምውጻኢሉ ትጆነሳይድ ኣብ ትግራይ ተፈጺሙ እዚ ግዜ እንትህሉ ዝርሳ ኣይኮነን ዝሕተተሉ ክሕተተሉ
ፖለቲካ ግን ሕዚ ዘለና ኣብና ህልውና ሓደጋ ወዲቕና እንተለና ምሕዝነት ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን የድልን ትንብል ተለና ግን ተራ ታክቲክ ኣይኮነን ተራ ብኡ ክንጥቀም ካብ ምድላ ኣይኮነን ኣብ ትግራይ ኩናም ኣሎ ኤርትራ ኩናም ኣሎ ኣብ ትግራይ ኤሮፓ ኣሎ ማዕዶ ይህልዎ ቤተሰብ ኣብ ትግራይ ትግርኛ ተዛረበ ኣሎ ኤርትራ ትግርኛ ተዛረበ ኣሎ ሓደ ህዝቢ እዩ እዚ ብናይ ምኒልክ ሽጣራ ዝተበታተነ ህዝቢ እምበር ሓደ ህዝቢ እዩ ሓደ ባህጊ ዘሎ ሓደ ዕቤትና ምዕባለና ዝመጽእ ህዝቢ እዚ እንተሓብር እዩ ካብዚ መሰረታዊ እምነትን መትከልን ብምብጋስ ምሕዝነት የድል ዝበሃል እምበር መከራ ስለ ዝመጽእ ጥራሕ እውን ኣይኮነን ወራር ስለ ዝመጽእ ጥራሕ እውን ኣይኮነን ናይዚ ህዝቢ ባህግን ድሌትን ሓደ እዩ ኣብ ኤርትራ ሰላም እንትህሉ ንሕና ንዓቢ ንሶም ይዓብዩ ንግድን እንትህሉ ናይ ክልተ ህዝብታት ንሕና ንዓቢ ንሶም ይዓብዩ ልክዕ ከምዚ ዝበለ ምሕዝነት ዓፋር በምሓራን ትድገም እውን ሰላም እንትህሉ ትግራይ ተዓቢ ናይ ህዝቢ ትግራይ ባህጊ ኣብ ናይ ህዝብታት ሰላምን ራህዋን እምበር ኣብ ናይ ህዝብታት ግጭት ኣይምስረትን እዩ እዚ መሰረታዊ መትከል እዩ ዘብግሶ ገለገሊኦም ከም ዝብልዎ ምእንተ ጥቕሚ ህዝባዊ ግንባር ዝበሃል ውድ ወይ ህግደፍ ዝበሃል ወይ ምእንተ ጥቕሚ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ኣይኮነን ምእንተ ናይ ኩሉ ተባሂሉ ዝግበር ምሕዝነት እዩ እዚ ከመይሊ እንዳማዕበለ መፅኡ ነዚ ምሕዝነት እዚ ኣመራርሓ ትግራይ ዝተፃወቶ ብፅሒት እውን ምንኣድ የድልዩ ከበኣሱን ኣይደልዮም አንጻር ኤርትራ ክንስለፍ ይደልዩ አንጻር አምሓራውን ክንስለፍ ይደልዩ ኣይኾንን በቲ ይኹን በቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ጆኖሳይድ ዘይንደራደረሉ ተሓታት ክህልዎ ዝደልን ተኮይኑ ባሕሪ ህዝቢ ኤርትራ ባዕሉ ተቃሊሱ ባሕሩን መሬቱን ዘምለሰ ህዝቢ ኤርትራ ንሰላም ክቡራት ደቆ ከፊሉ ዘረጋገጾ መሰል ዓርሰ ውሳኑ ነፃነት ተምጽኤሎ ኣሎ እዚ ምስ ዝሕድግ ዝኾነ ሓይል ምትሕባር ነቲ ዝተቃለስካሉ ዓላማ ምሽረራፍ እዩ ገለገሊኦም ካብ ትግራይ ዝበቆሉ ጽግዕተኛ ምብስባስ ዘጥቆዖም ሰባት ወደብ ባሎ ባሕርታት ባሎ ህዝቢ ኤርትራ ይግቦን ዝብሉ ኣብ ከምዚ ዝበለ እኩይ ነገር ዘይ ምስታፍ መትከላዊ እዩ መትከል ይዝሓትት ገለገሊኦም ኣሰላልፎኦም ዝቀየሩ ናይ ገዛት ደርብታት ናይ ወረርተ ተሓሳስባ ዝሓዙ ዓሰብ ባናህና እዩ ዝባናህና እዩ ህዝቢ ትግራይ ከም ኣይኮነን ዝብል እቲ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ዘረጋገጾ መሰሉ ብዘይ ምሽረራፍ ይሕለወሉ እዚ መትከላዊ እምነት ናይ ህዝቢ ትግራይ እዩ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ እውን ካልኦት እንትድግፉ ተለው ካብ መትከልዮም ክብገሱ ዝግቦም ስለዚ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ዝነበረ ቅዋም ክንኮርዐሉ ዝግበአና ቅዋም እውን ንሱ ዝወለደ ከም ዝበልኩሞ ናብ ዝለዓለ ምሕዝነት ዝሰጋገር ዘሎ ስለዚ ሕዚ ኣፍታ ዘለና ወቅቲ ኮይና ህዝቢ ትግራይ ናይ ህልውና ሓደጋ ኣብ ዘለሉ እዋን 40 ሚእታዊ መሬትና ኣብ ወረርቲ ኣብ ዘለሉ እዋን ሕዚ እውን ክነጥፈኩም ኢና ከም ህዝቢ ክነጽነትኩም ኢና ኣብ ዝበሃለሉ እዋን ምሕዝነትካ ምጥንኻር ብጣዕሚ መሰረታውን እዋናውን ጉዳይ እዩ ኣብዚ ጉዳይ ዝዓሙ ሰባት ድማ ምስጋና ይግብኦም ጥራሕ ዘይኮነስ ክንሕግዞም ዝግበአና ሃፍታምየ ዝብል ደራፊየ ዝብል ጋዜጠኛ ዝብል ንትግራይ ረብሓ ይግደስ ዝብል ኩሉ ኣብዚ ሰናይ ዓላማ ዝዓሲሉ ክሰርሕ ዝግብኦ እዩ መሬትና ሉዓላዊ መሬትና እቶም ረብሓታት ትግራይ ዝበሃሉ ናይ ጸጥታ ረብሓ ኣለና ናይ ኢኮኖሚ ረብሓ ኣለና ዘይተመለሰ መሬት ኣለና ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝቢ ኣለና እዚኦም ኩሎም ንምምላስ እቲ ምሕዝነት ብጣዕሚ ገዳሲ ስለ ዝኾነ ሕዚ እውን ከም ትማሊ ምስክን ሓብሮም ዝግበአና ህዝብታት እሞ ሓደ ምስጎን ዝኾንና ህዝብታት ምሕዝነትና ምጥንኻርን እዚ ምሕዝነት እዚ ብዝተጠናኸረ መንገዲ ናብ ዝለዓለ ደረጃ ምውሳድን ወዓል ሕደር ዘይብሉ ኩሉ ፈታዊ ትግራይ ክስዕቦ ዝግባእ ሰናይ ተግባር ክብል ይደሊ ይቕኒየለ
فتنتل على نجارات سينا حدا نجار كنا لينا نمبر بجنب غيرهم سلز قلصون كلهم ميدياتات كبرتي هابلنا فلاي استير تعار ميدياون رسعنا نيرنا صاع مشم حدا زي كاتا يزبال تقاقي خامو يقريتا داني لون يا بولق زمصو بزحات سلازلو كلهم يغنيلنا ناي علىكم قداي مو انا علىكم قداي سلترخوكم يا بزحاوزنا مسغانا يدلن أكلت نجار ترحي حساب كودلي عري مع مقصر لي ناي ميديا أكلاتون بدم خسر حل زقباء نجزي إشياء ميديا وحصر جزء سلزنا وراي إن أمبر كل ميدياتات نخل ميديا خفتيه أفتا صمدت ملكات I think قصالي بمنجست درجة أنا وزخنا سمعنا كعب خلا سنة دا خوون كله زخنا سيامة استراتيجي زخنا سيامة خوي خلقن صمد مالت استراتيجي كاوي ركم مالتي ويك عستراتيجي كاوي مسرت جبرة محزنة مالتيو كلتا مسرتها ونقراتي النازي عدا في أنا نازل لها قديما مجمر ولا نحنا ونسخنا وريكم لأن شيء ذاتنا لنا حدا قلت كون زلوا من قصة جراي خندق صرح زق بعدي صرح زلة زقول لنا قال لنا خالي قداي كوينو نحنا وزينا وقعزلنا نزارة وزلنا من قصة جراي نصرحه زاوية حرنا تجراي نصرحه كالتنا هيز تجراي ناي سيفل ناي بوليتيكان وداوات نصرحه وصرح دفيت نمجوار نمحجازن أو زخاني خون ناي من قصة أكل زي لنا بولك أخم تجارو أما نقول خلطيهم هزتات أما نقول قراوت هزتات تجراين أما وش إثيوبيا هلو خوش إثيوبيا كوي إثيوبيا وصاي خنو نهز تجراي فتاو نايم بزحنت لا نايم الناسن بعرسته قصص جبر دفيتي من قصة السلام يا خلتي إرتراويان ولا لو إحنا ولا لا تودب يخونت من قصتي كاوزين عقب نخسرهم كاوزين عقب نخسفحون نخعمقون بجزء لن منفس نخسرهم حاجز المجار ده أمبر نهاتهم صراح نمتكأ وي نفتنا ناي منقص ودا أتيناون ناي منقص أنفر نمخانون يكون يا أمنية منقص جراي بقبر يصير حلو اللي يصير حلو نمبر منقص جراي دليتكم زلوا جن كعنت حق منقص ناي تهاجرن نوعد بريتاريان بزي ساعة تنقع بزلوا صرح اللي تودو هزايان حرنة جراو تاي صريحهم تاي قري قص علي أو أنا جزئين نري أو داي يخون مالتي صار مع أنت تفطير زل مدرخون ناي كلتيهم هزتات فلان هزي إرتران هز تجراين زلنا بمهر درجة زلهم بوليتيكا ودعواتهم كون ولك أخون بوليتيكيات كالت مهراتهم من النمنقستهم من النودومن دفئت المجار كاوزين عقون خعبن مجاري كأن علامات صمده كينات بسلام نايم تكاي كأن علامات صمده صدق بفقر نايم تكاي كأن علامات صمده فتاوي نايم مبزح صلاي نايم قناسي كبا نايم فنصحي أني قلنا طبعاً هو سرعة السجن خيورنا زخانة صلاة خيورنا كابزول نجزياو تتقيمنا ندوري أيقونا نصمد مالت زهزوزي زخل عمتات بحادة تسوي تقاليش درجة أكل سرعة توجدوا بخلتي جذب بزلوا مرحة سحتات تسبوز جورد الله مسيلوهم تسبول كيقول اللخن انتس بخالي من قدي كون ودات تو ناي بوليتيكا ودات انت سرحك زي مرأي شورت سايت مخان هذو خسر رأينا زرخهم عوتات كي يستمعكم زود ورق عوتنا ورق تغيريه أحد مقابركم زي تقارة أبصر يريه تقرأي بالعلي إثيوبيا بالعلي إرترا مزجوية ولا عبتون عوت يكون اسكسارة أخوين إرترا بالعلي تقرأي مزجونا ولا علي إثيوبيا مزجونا يزولون عوت يكون اسكسارة أخوين رأي وخري تهزي قد ما هاجر مصحف زخالة قد ما هاجر التمارة قد ما هاجر السلطنة قد ما هاجر محراسن زمنا ونورا زخالة هزبي بسنك زي كوينات سلام بفلاي دحري كوينات إتي إرترا نوزي زلن تطري أو كوينات زنور أيو أو وارديا زنور أيو عدنا لمعي أما أخل هاجرنا لمعي سجنو بوردر كوينو وارديا خوينو وارديا صلي وارديا كوينات كوينو أو شرح صلاة تأتيو ناتوارد زمت حزبي أخلوك حزر أي وقت ريو كم زمان كوينات مكره كله خلوا جرسرناي
بخلتي قط مشجاتن أورالاتن زقايل اللي نيرم هذا جرسرنا كيدو ما أخلي حزي صارنا خيدو ما أخلي حزي راما ما أخلي حزي بوردر تيكونس تناكلتي أنا هاجرات نايلو لو نت بوردر يكون كنت زوج اللغان بأنصار طلن بأنصار تولعنا انتفعنا نيو هست هزوي قال عبد جزاك قريف بسلام وفير حارس يصير زملس ثم ده مالته زي إدخال أيقن نتجارز هلو ترجم لما أنت إيرترايان ملكة أنقدي فينا نتجارز هلو ترجم جن زم نبارة تجارتو أنقليس أو مهراتو أنقليس كم واللهم تجار هذوك حجر يبلنا تجار هذوك خلل يبلنا تجار هذوك منجستي يبلنا عالم الناس معلو دبلومات يبلنا ناف تجري موت يزقرط ميديا اللي زفصمنا جينوسايد معراو تجري كحزنا عالم ميدياتات نا عالم تكلاتون كياتو جنزة تخلكلنا جنزة زين حتى باسبورت وصينا خاين خير باسبورت زي بلنا عد زي بلنا منقص زي بلنا خلل زي بلنا حق خنوص زي نخل بيت مخر زي بلنا بوليس زي نوص أصلا أين عد كتف الناس خل عد النبر حزق ع نمنتاي بحرقة عفت خفت مو مليئهم زي الطف نمنتاي نمطفو زي عملنيلو الراس إنه زحدر سرعتي سوزني حالات حتى أنت اللي نخينه أفزاني حالات سيان نخنبر زحق زنا تمالي بز تاينير بزي قد حدا تقوم لزدليو جرساي تايجر هو خمسي مسجارة سبحان الله كم تجارو دفير نحن العلا زقباء زفت أما بدل طعم خبيديو عم أوزر خونا لحد جريت أنا متين أخن كون خون عدل أوزر خون إسراء سلاسة مكينة بحد مكينة عينه وسيدهم كون يخلو وصري حادي وزحب زي قدس موطن صفحات نفال بزي قدس كل التاينة خن التفاف عينات علينا أخسرنا عينات هزي وزي سؤال كاي حلف تبهالي كونن بوليتيكا ولزو تغيرو ناو سرعتاوي مي تغيرو بوليتيكا وفتح يخبروا اللي زلو بيكرتا زحلف بيكرتا بمحرت زحلف بمحرت بتحتات النت زحتات بتحتات النت جن جزي لنا أيو هذه حدا انت حدا انت حاجة نخلينا جن جزي لنا أيو هذه كنك حاسن خلينا تزلق زي إذا لو زحلة في كنا لباوجن خون الله كينات انت تعرف نبأس وإذا خون انت خون يكونن لبي لبا ما تمرحتنا أين وزيم تسوه إحنا في ديو خبل كلا ولسقنا إحنا إذا في ديو لنا متكل يسرعنا أونات كم تصوتين أتن كله خلوا جنرالات تجراي نحوحات مرحتي مرح السراوي تجراي مرحت حوحت بنالواش أو هيروتون كاوز وصلوا عبيتوا السنتات اتحدوا السنة زي كوني خلي نهار حكام سايد اللي أكيم زي من وارد اللي أوروبا حجرات علميا اللي كان ساتنا وقعنا قدامي وكينات عالم وقال وقع عالمون والدي كل الرأي وان كتر أسيار رأي وان كالي رأي وان قن حزي جرمن إسرائيل نقاس فقرين نحلف ملكة حزن أكيم ينبرن أم التفاعي ينبرن ناقز يقول دايم بي سعر انت سعر زي هلو زي يزارو خينات ونزي بايزون سلازي زين حنت قن عنك فات الله من قست قراي حق براز قبون من قست قراي ببوركس كعط عياز اللو محاور نحطم زي حقاو زور دق سبات إذا يتصمر من قدي إذا يركب من قدي بزد اللي خير عي عنك فات كوينال لما أنا بوردر كاوتات كيرني أنا خالي صراحة خير نزيل ليكم كم الليل لا تهزون حتى يحقوا سما قس قاعد يغمض عمز حزن براما زي أتقيس ممهر تخوني أفسق الرما زلا حنتي تقرويتي أفتها وسن رواية حفتها مع عدد زلا ميتاتا مسموتتا بتزنور ناي سرعة تكيل سلا زي تخيل وتم زدبوسنا افتقلق المرم مزيا اتازنعتي هاكون تقول حفت افتح قلق المرم كوينا بتقراي قص اتبخيات نايتي اي سمعان اتنايتي ابخياتو صنعتي هاكون يسمعان بيد بملكتن جن صنعتي هاكون خان تفلط دنين كمالتي نمنت عايز هزيكم يستفردوها انا مس زم حرخ رخا يبلنا تقارقم سزم حرخ رخا أنا مس إرتراح رخا يبلنا بسعود عرو غيرو بتركو غيرو خندش انقلناتات زراعاتات كم زلن فلتينا سزي إرتراح مس منك سي إرتراح عرا إحنا هنعرق قنا يدلنا مس قروه إحنا خلت حوات قن كرخا يدلنا أفتصو من رزن وركون تفلتو خاو حدا كولريال لا إرتراح سراوت كويني مرح كفلوت على عزايت كعناتنا لا تقراي سراوت كوينا قالوا إياه أدي تقراي سلزلا
كلتيهم كوي مقرسرنا يفت بوردر كوي نكون تقوس نيرم زخوي ناس يتزقصل نا إرترا نا عالم نا هاجر هنسا سرعة الله ترخلو أو نهاتهم ينعتون نا عالم لله ونتلهم أو نا عالم إذا نتقدر يخل كلن لما عاد حير كامل لما عاد يخل كلن نحار صلاة حير كام مكاتن حير كا زي متفق زمن زيو كم هزم مده حنقل أي خل كلن مالتي زي أخوينا بفلاي بوجن تجارز ولا بدفرت كنا العلاج قب الناقن سراوت إرتر حزب قال وتاتات أيقنا يعني دحر كل يدليهم نبضهم خد يدليهم هذا تقرأ بدس ولا خوعل هذا إرتر بدس ولا خوعل يدليهم قن بحيلتها تودو بقانتها تودو زتودو مسا قرت له كم أمر راسه زحمكو سراوت إرتر تنوتات تلاقون نزو وينجلزي تودو وينجلزي مكره خوينا تكار بعتهم قص يلا يقولكن بعتهم بعد بيقومون وقانتاتن مسارعن تودو يم بايزوي زحزني زي صلاله صليل لنا تصمدو فاز بخلتي وغن زله بخلتي خاو زله هستات وينجلنياتات ناي مقلاس عريت سلام نخعمق ناي مغار يدلي قصالي اب كاوزين عقم مهرات كاتوت ناي قيح بحر زولكم وت غزع زولكم بايزوي طعمي امبورطانت العلا من يبزاد حريت نبره بروبر لتزيت مريح كن حدغاون حيزو مصي بلصقنا يسرح لي زله للاو نت حيسم غزعت حيسمنا لبزي يله ነገር سو بروبر لتزيت مريحو ازي بسقات ريو عدتاتن كله يخليهم سو نسلام مخانو لمعت مخانو نخالت ناتنا صمدس نهزم حرس سقات يكون نهزم عفار سقات يكون نهزو ኢትዮጵያ ሰላም يكون ትግራይ ሰላም ተኮይና ኢትዮጵያ ሰላም ተኮውን ቀርና አፍሪካ ሰላም ዝኮን ክልቲያን ህዝታት ሰላም ተኮይና ምየም ሶ ንኢትዮጵያ አጠቅም ንአፍሪካ አጠቅም ቀርና አፍሪካ አጠቅም ኢና ንሰርሕ ዘለና ሰላም ኩሉ ግዜ بهايمانات حتيات كويني أي بحقون وينجل كويني يفلتن سلازي بدن بسنا سرعة زي تمرح مهراو بزخونة زي تمرح ودبلوماسية زي تصرح له هاجراتون بسقة الطريقة نو كانت أول حيز خمس سلاز غير كل تيم هستات كل تيم منقستات بسنا سرعة كمرح هو اللو زولجن إحنا وصعتنا نقرب إذا قطع مزيماتي أغني له